مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، مرچی ما گدان پوڈکاسٹ ءِ تہا وتی خاص کر ماہل بلوچ ءِ کیس کہ آئی اپڈیٹ چی بوتگاں، آ تک کجا رستہ اور چی بئیگا ایں، اور دومی نیمگا بارکھان ویل ءِ واقعہ ءِ پشدر ءِ قصہ چی ایں کہ آیا پاکستانی ایکٹیوسٹ یا پاکستانی صحافی یا کہ پاکستانی میڈیا اے مسئلہ ءَ را انچو ہائی لائٹ کنگ ءُ دیما برگا آں۔ بارکھان ویل واقعہ ءَ چہ بزورے یا کہ تربت ءِ کلثومی واقعہ بزورے یا کہ رشیدہ ءِ واقعہ بزورے یا کہ ماہلی واقعہ بزورے، اے درمیان ءَ ایشانی پرک ءُ تپاوت چی ایں؟ آیا پاکستانی سرکار ءَ را یا پاکستانی میڈیا ءَ را پہ بلوچ ءَ مہرے کرتہ کہ آ بلوچ ءِ درد ءَ دنیا ءِ دیما آرگ ءَ ایں یا ہما گپ ءَ، ہما پکچر ءَ پیش دارگ لوٹی کہ آئی وت فکس کرتہ، لیبلے جتہ بلوچ آزادی پسند سردارانی سرا۔ چوناہا بلوچ سردار ءَ را وت پاکستان ءَ انٹروڈیوس کرتہ ہمے رنگ ءَ کہ آئی کرا جیل ہستاں، آئی کرا ذاتی ٹارچر سیل ہستاں، بلے آئی بلیم مدام نواب خیر بخش مری ءِ سرا بوتہ کہ آزادی پسند بوتگاں، بلے اودا چہ ہچ چوشیں جیلے یا ٹارچر سیلے چہ نواب خیر بخش مری گسا در نیاتہ، بلے میا سردار عبدالرحمانی مروچیگیں اے بلیم اور الزام کہ بلوچ سرداری گسا اے چیز دراتگاں، آیا اے باندات روچ بلوچانی سرا اپلائی بوت کرت کاں؟ یا ہمیشرا تیلانک دئیگ اور مری و کیترانانی درمیان ءَ یک تضادے، یک تعصبے، یک ریسزم ءِ وڑیں، یک فرقہ واریتے پیدا کنگ ءِ یک پندلے سازشے بوگا ایں۔ مروچیگیں مئے پوڈکاسٹ ءِ مہمان ایں ایڈوکیٹ عمران بلوچ۔ گڑا بیا دلگوش کناں مروچیگیں مئے اے ڈسکشن ءَ۔ السلام علیکم عمران صاحب، تو وش ئے؟ جی وعلیکم السلام واجہ منی، بالکل خیر خیریت، تو حال کا چون ئے؟ شکر سلامتی۔ من یک گپے پیسر کمو کلیئر کناں ترا گوشاں کہ گدان اے پوڈکاسٹ ءَ گیشتر گپ ما ایڈٹ نہ کناں، ہرچ گپے کہ تو جنے بس ہمیش ایں ایز it is پد ایشرا ما دیاں۔ اے گپ ءَ ساری ءَ خیال کن۔ من شاعرے نہ ہوں تو منی ادب ءَ گوں تعلق نہ، لہذا من بے ادبی نہ کناں۔ او پدا بازیں چیزاں کایاں پشتا۔ ایشن چوناہا مرچی ما پروگرام ءِ مقصد ایش کہ بلوچستان ءِ تہا ہمے کرنٹ ایشوزاں کہ چلگا آں، چوناہا بلوچ کہ چے چے فیس کنگا ایں، یک نیمگے ریاستی جبراں، یک نیمگے سرداری جبراں، یک نیمگے مطلب ہما ریاستی داشتگیں مردمانی کہ آ ڈیتھ اسکواڈ ءِ بازیں شکلانی تہ زانگ باں۔ اے درہیں سرحالانی سرا کہ سانحہ بارکھان ءِ مطلب ویل ءِ واقعہ یا قائد اعظم یونیورسٹی، اے درہیں اوور آل من کوشش کناں کہ گپ بکناں درہیں چیزیں بارے ءَ۔ بلے چونکہ گوستگیں مئے مراگش بوتگ ات ماہل بلوچ اور بلوچستان ءِ تہا زالبولانی آوار جنگ ءِ بابت ءَ گپ اتاں۔ نوں تو چونکہ ماہلی وکیل ئے اور نوکتریں اپڈیٹ ءَ ما زانگ لوٹاں کہ ماہل بلوچ ءِ نوکتریں اپڈیٹ تک کجا رستہ، چی آں؟ جی، تو انچو شروعات زو، انتہائی بہترین شروعات زو کہ بلوچستان اور بلوچستان جیڑہ، ظاہر جیڑہ مطلب سیاسی جیڑہ، سیاسی جیڑہ گوما مختلف آئی شاخ چیزاں اور پولیٹیکل مسئلہ و قبائلیت اور جیڑہانی وجوہات و حل آئی توکا اگر آ دگہ دومی سیمی گروپ و قوت اسپانسرڈ ہستاں، آہانی رول پدا گپات ماہل ءَ سر بو۔ ماہل ایش کہ 4 تاریخ انو آئی پیشی ءَ گوستگیں شنبے روچ آئی ءَ پیش کتگ اتاں۔ 7 روچے ریمانڈیشن، 7 روچے ریمانڈ زرتا۔ تو ہمے 4 تاریخ ءَ 7 روچ پورا بوت و پدا آئی ءَ کارا پیش کناں واپس بیفور the court ہمودا۔ گڑا انو ایشی تنیگسی تک ملاقات تئی یا کہ مردمانی بوتا؟ ماہل جندا؟ جی، ہاؤ، دو ملاقات بوتگ۔ اصل ادا کورٹ پروسیس ہے، پروسیس ہے گوما ہما کہ لا ہے، آ لا مارا بھی فالو کنگی ہے، کورٹ بھی ہما لا آرا فالو کنگی ہے۔ اینٹی ٹیررزم ایکٹ ہے 1997، آ ٹوٹل، مطلب اینٹی ٹیررزم کورٹانی یا پروسیس لا ہے، ہمائی توکا فال کنتے۔ تو آئی مطابق مطلب 90 روچ اسکا کوئی بھی ملزم یا ریمانڈ خاطر ایر کت کنا، لیکن 90 سے مطلب یہ نہیں کہ یک بارے بس ایشاں 90 روچ ریمانڈ زو نا، ہر 7 روچ یا زیادہ سے زیادہ 14 روچ رندا بیفور the court, ہما کنسرن کورٹ جج دیما پیش کنگی اور جواز دیگی کہ اے وجہ ہے، کورٹ مطمئن کنگی کہ مانا مزید ریمانڈ خاطر لوٹی۔ تو پیشترا ایشان 7 روچ خاطر پیش کرتگا، ایشانی ڈیمانڈ 90 روچے، بلے کورٹ ءَ 7 روچ ریمانڈ داتگا۔ پدا دومی پیشی ءَ ایشانی ڈیمانڈ ات 30 روچ ریٹن ءِ توکا۔ گڑا من آرگومنٹ کو، آہاں وتی آرگومنٹ کو، لہذا گڑا 7 روچ کورٹ ءَ ریمانڈ داتا۔ باقی فیملی ءَ یک رندے ءَ گوں آئی ملاقات کرت، ہمیدا فیملی ءَ کہ احتجاج ءَ نشتگ ءَ، ہمے بارکھان والا واقعہ ءَ پیش سرا کہ 18 تاریخ ءَ فیملی کہ نشت، اودا سریاب ءَ گائی خان چوک ایشاں روڈ بلاک کو، اودا گڑا نیگوسیشن کرتگ ءَ وزیر داخلہ و ہما کہ سول بیوروکریسی نمائندہ ہاں، کہ جی 20 تاریخ ماحل ءَ پیش کناں بیفور the court اور شمئے گوما ملاقات فرمائنا، وکیلی گوما بھی ملاقات کنائنا۔ لیکن آہاں پیشرا ہی آئی ءَ پیش کتگ ءَ۔ پدا مین وائل کہ بارکھان والا مسئلہ ہے، ادا فیملی بھی گون ءَ نشتگ ءَ احتجاج خاطر ءَ، تو ادا گڑا ہمے کہ ریپریزنٹیٹیو است، ہمے مری اتحاد ءِ، ایشاں گڑا یک ملاقات ارینج کنائینتگ ءَ، فیملی گڑا آئی گوما ملتگ ات یک روچے خاطر ءَ، ہما لہتے منٹ و سیکنڈانی خاطر ءَ۔ پدا شنبے ءِ روچا کہ ایشاں بیفور the court produce کو، من ایز اے، مطلب، آئی لائر کہ آئی بیفور the court represent کنگا ہوں تو آئی کونسل ہوں، تو منی ملاقات بیفور the court آئی گوما بوت ہمودا۔ ادروائز ایشی کہ ریمانڈ پروسیڈنگ دورانا یا ملزم وکیلی گوما ملاقات باز ٹائما تو کل انسانی ہمدردی بنیاد، ادروائز الاؤڈ نہ اور فیملی گوما ملاقات الاؤڈ نہ۔ وہدے کہ جیل ءَ شفٹ بی یا جوڈیشل کسٹڈی ءَ کیت ایں، تو نوں گڑا آئی ءَ ملاقات ءَ کلاں۔ ہر، عمران صاحب، چوناہا لہتیں دفعہانی ملزم ءَ را ملاقات ءَ نیلاں، اے ریمانڈ دوران ءَ یا کہ ہر آئی سر چونیں چاہے دفعہ بلگی اے ڈیوریشن ءَ ملاقات کرت نہ کن قانوناً؟ ریمانڈ مطلب قانوناً ہے، ریمانڈ مطلب انڈر انویسٹیگیشن ہے، آئی ءَ چہ انویسٹیگیٹ کنگا۔ پدا ما اکثر اے سمجھاں، پریکٹیکلی نا، تھیوری ءَ من گوشگا ہوں۔ پریکٹیکلی تو ادا لا ایشانی دست ءَ ہر وڑا انٹرپریٹ یا اور ایکسپلائٹ کنا، لیکن تھیوریکلی ایشے کہ آ ریمانڈ مطلب آ انڈر انویسٹیگیشن ہے، آئی ءَ اورلی انویسٹیگیٹ کنا، جست پرس کنا، آئی دیما سوال ایر کنا۔ ادا تو ریمانڈ مطلب ایشے، لٹ بجاں، مشت بجاں، لہت بجاں۔ او، چونی آئی وڑ نہیں، چونی آئی الاؤڈ نہیں، لیکن آ انویسٹیگیٹ کنا تو انویسٹیگیشن مطلب ایشے کہ آئی گوما کس نہ ملی تے، تاکہ آ مینٹلی آئی ءَ کس ڈائیورٹ کرنے کی کوشش مہ کن اور ریمانڈ ڈائیورٹ مہ بی، آئی معنی ہمیں زورگ بیت۔ جی، چونا عمران صاحب، یک نیمگے نوں ما گپ ءَ اتاں ماحلی کیس کہ نوں بلوچانی، گوستگیں مراگش تہ ما گپ کو کہ بلوچانی برگ سلسلہ کدی شروع بوتا، اشی پشدر کیا ہیں اور عاقبت چون بی، بلے ماحل بلوچ چونکہ ما آخری زالبول کہ نوں برگ بوتا، ما ماحل چہ پیش ما اے کساں کہ چاراں کم بلوچستان ءَ کہ مطلب یک کیس رشیدہ بوتگا، اشی چہ پیسر زالبولانی حوالہ کہ ما گپ ءَ اتاں، چونا کلثومی واقعہ بوتگا۔ اے درہا کہ ریاستی جبراں یا کہ ریاستی ما سردارانی جبراں یا کہ ریاستی ما داشتگیں مردماں کہ آ ڈیتھ اسکواڈ ءِ نام ءَ زانگ باں، آیاں مدام اے وڑیں کناں، مردماں براں، گار و بیگواہ کناں۔ بلے انوں یک واقعہ کہ بوتگا، بارکھان ویل کہ ایش سردار عبدالرحمن کھیترانی گسا کہ ذاتی جیل درہتا، پدا ایشانی سرا یک ایشو من کمو گندگا ایں کہ سکا باز ہائی لائٹ بو اے ایشو، پاکستانی میڈیا جیو بھی آئے گئے، اے are Y بھی آئے گئے، اخباراں بھی لکھگ بوگا ایں، مطلب شریں ٹویٹر اسپیسانی تھا ادا اودا ہر جاگہ اے مسئلہ ایشو بوگا ایں، ہائی لائٹ، اے مطلب ایشو را ہائی لائٹ کنگا ایں اور بلوچانی جند ہوں مطلب اے ایشو را دگہ نیمگے برگا ایں، یک نیمگے آ رندا من ترا ڈسکشن کناں، بلے من ترا جست اش ایں کہ پاکستان ءِ انٹرسٹ چی آں گوں اے مسئلہ ءَ؟ آیا منی چماں و درہیں مسئلہ آنی ہچ فرق نے، مطلب ماحلی تہا یا رشیدہ تہا اور ہما زالبول کہ چہ کھیترانی گسا درہتا، منی تہا فرق، منی چماں فرق نے۔ گڑا اے پرچہ زیادہ ہائی لائٹ کنگ بوگا ایں اور اشرا گیشتر انٹرسٹ اور ہمدردی پیش دارگا ایں؟ اشی پشدر چے وا، قصہ چی ایں کمو؟ اچھا، ایشی چہ پیش سرا ما شروع ءَ گپ جتا، من نزاناں ٹیکنیکل فالٹ یا چے یا ریکارڈ بوتا؟ نہ، نہ بوتا۔ تو اگہ پن نہ کنی۔ اچھا، منی عرض ایشے کہ انتہائی اہم پوائنٹ تو زویدا، آئی توکا لازم بعضی چیز چو ہمگرنچ نا، بلوچ، بلوچ جیڑہ، بلوچ جنیں آدمانی اور ادا پولیٹیکل سینیریو، پازیٹیوٹیز چے ہیں، نیگیٹیوٹیز چے ہیں اور ریسپانسبلٹیز کئی کئی ہیں اور کئی ریسپانسبل اے چیزاں۔ جی ہاں۔ اچھا، من ذاتی طور پیش کہ یقیناً من وکیلے ہوں، یعنی عمران بلوچ ایڈوکیٹ، تو نام منی عمران بلوچ ایڈوکیٹ، منی پروفیشن ہے، من ایڈوکیسی کنا نا، منی نام نہ، من تئی خاطر گوشگا نہ ہوں۔ بعض سنگتانی انچے جست مندی سوشل میڈیا ہا، دو سے روچ پیش سرا ما یک چے کتگا، پروگرامے کرتگا، انچو جست و گپ و چیز۔ تو ظاہر ہے من بلوچے ہوں، من سن آف سوائل ہوں، منی بیک گراؤنڈ ایشے، من نوں ہم گوشاں، من اے چیز سرا فخر ہے کہ من ایک نیشنلسٹک اپروچ ہی داراں، انچو کہ سرزمین دگہ کسے گے تو منی بھی ہمے وڑ، من سن آف سوائل ہاں، پریکٹس مختلف بوت کت کا، میں کوشست کہ استاں، آ کمزور بوت کت کناں، پریکٹس کمزور بوت کت کناں، ہرچو کہ دگہ کس گوشی کہ مئے ماتیں وطن زخمی ہے، ٹپی ہے، درا نے آئی درا کنگ لوٹی تو ما بھی ہمیں چیز ءَ را سمجھا۔ تو ہر کسی پریکٹس مختلف ہے، بلے ما گوشاں کہ مئے بھی یک کنٹریبیوشن چیزے وتی سوسائٹی ءِ خاطرا، وتی سرزمین ءِ خاطرا، وتی مردمانی خاطرا کناں۔ ظاہر ہے من بی ایس او ءِ پیداوار ہوں، عہدہانی سرا بوتگ ہوں۔ کسے گوشت نہ کن کہ من پولیٹکس ءَ دعویٰ نہ کہ نہ زاناں یا چیزاں نہ۔ دومی ایش کہ ادا گراؤنڈ ءَ ہوں بازی چیز من گندگ ءَ ہوں۔ تو گوشگ ءِ مطلب ایش کہ ظاہر ہے ایک ٹائم باز چیزانی توکا اہم ہے، فورم باز جاگہ اہم ہے، سوال جواب جست کنگ، ارینج و آرگنائز کنگ۔ اور سیکنڈلی ایش کہ سوال چے ہے، جواب چے ہے، لفظ اور سینٹنس چنا ہو، سینیریو حسابا، یہ چیز آ را من وتی جند ءِ خاطرا، من ترا کلیئر کنگ ءِ خاطرا گوشگا ہوں، باز ضروری ہے۔ اگر ما تنقید کناں، چیزے کناں کسے خرا، ایشی مطلب یہ نہیں کہ پرسنل ایک ایشو، یہ چیز ایک ڈیبیٹ ہے، ایک ڈسکشن ہے، اور ڈیبیٹ ڈسکشن سے مطلب ایش ہے کہ جو لٹریچر ءِ توکا گوشگ کریٹیسزم مطلب امپروو کنگ، پیدا کنگ، ایک نوکی چیزے پروڈیوس کنگ۔ اور تنقید لٹریچر ءِ توکا، علم ءِ توکا، پولیٹیکل سائنس ءِ توکا وتی چیزے سرا بھی، دیگر چیزے سرا نہ بھی، وتی چیزے سے مراد ایش کہ آئی توکا شتری گنجائش استے، تو آئی ءَ شتر کنے۔ دیگر بارے تو ڈیبیٹ ڈسکشن ہی نہ کنے، تئی درد سر را نہیں۔ ہاں، وتی مخالف بارے آ معلومات دارگ، سمجھگ، اے چیز ضروری ہے۔ نو، اے تئی کی سوال ہے، اے سجے یک دومی شاہی چہ پیسر، ما کمو شاہی چہ پیسر کہ سوال ہے، تو بری تو میں گپ پر جا، من دگہ ایک جستے ذہن نہ آت کہ گوستگیں مراگش چہ پد ہمیں ڈسکشن تو نام گرگ ءَ کہ بازیں۔ یک چیزے مئے تہا ایر کنگ بوتا، آیا ایش ہما پاکستانی جندے نیچر ہیں کہ بلوچ تہا مان کپتا کہ یعنی پاکستانی فوج گوشی کہ تو ہر چیز منی وڑا بی، ہر کس منی وڑا شر ہیں، منی وڑا نہ خراب ہیں۔ یعنی ہما نیچر مئے بلوچ لٹریچر تہا، سیاست تہا، درائیں جاگہیں ہستیں، تہنا ایوک یعنی کہ سرمچاراں اے وڑا یا کہ ملایاں اے وڑا، مطلب گیشتر فیلڈانی تہا بلوچ ہستیں۔ آیا اے نیچر مارا پاکستان گفٹ کرتا یا وراثت داتا بلوچ را گون گو؟ نہ، وراثت تو مارا نہ داتا، وراثت تو مارا ایک سیولائزیشن رستا، ایک تہذیب رستا، ای توکا ہما بلوچ کوڈ آف لائف توکا عزت، احترام، یک دومی ءَ گوش دارگ، اچھا انتہائی خوبصورتی ہے۔ تو پچار مرچاں نہ صرف مری بلوچانی توکا ہستے اور بازے سائیڈ دمگانی توکا ہستے، ادروائز آ پریکٹس ختم بوتا۔ حوال، ما گوشاں حوال، حوال باقاعدہ اہتمام ءِ گوما بیتے، عزت احترام ءِ گوما بیتے، آئی خاطر ارینجمنٹ کنا، نو تسلی ءِ گوما، تحمل ءِ گوما بلوچ یک دومی ءَ گوش دارا۔ مرچاں نہ، من تئی گپا کاٹ کنگا، تو منی گپا کاٹ کنگا، تو سوالے جست کنگا، تئی حق ءِ سوال کنگ کہ تئی پروگرام ءِ، من سوال گوش نہ داشتا، جواب منی کرا تیار ءِ۔ اے کالونائزیشن ءِ اثرات ہست مئے سرا کپتگاں، ادروائز مئے سیولائزیشن انتہائی خوبصورت ءِ اور آئی سرا رائٹنگ بوتگا ماڈرن دورا، چونکہ سبط حسن گوشی کہ ماڈرن کمیونزم اگر کسے را چارگی ءِ، موسیٰ سے مارکس ءِ توکا گوشی جی، بلوچانی توکا پچارے اور مری بلوچانی توکا پچارے۔ اچھا، انگو ڈاک نوشکی ءَ جمالدینی بادینی آنی چو زمین تقسیم ءَ بازی خوبصورت پریکٹسز ءَ ماڈرن کمیونزم فال کنگ با اور سبط حسن و دگہ انٹلیکچوئل آن آئی ءَ انعام داتا، من دئیگا نہ۔ آ کالونیل چے اثرات ضرور استا، آ تو پری پلان کلگ ءَ ایشی سیولائزیشن ختم بہ بی۔ سو کالڈ ماڈرنائزیشن، یک تو ماڈرنائزیشن ہم ترقی ءِ رفتار ءِ، سائنس ءِ، ٹیکنالوجی ءِ، نالج ءِ، آئی ءَ زورے آ جوانیں چیزے۔ یک تو آ امپوز کاں، ترا ختم کنگ ءِ خاطر انچو کہ آ گوشی نا جی، قبائلیاں، جی جاہلاں، جی انپڑھاں، جی ترقی نہ لوٹاں، من ایشانا ترقی دیگ لوٹی۔ یک تو ترقی ہمائے ذہنی ترقی، یک تو ایشے کہ آ یک اسٹریٹ لائٹے جاں، یک عام لائٹے جاں، گوشی جی ترقی ہے۔ سیوریج سسٹم آرا گوشی ترقی ہے۔ بس کسے را ورگا نئے تو گوشی من ترقی دیں، مردمانا تو چست کنے، اجتماعی قبر در کہاں تو گوشی ترقی ہے۔ تو آ واقعی دا وتی ظاہر مطالعہ پاکستان توکا گوشی جی بلوچ مطلب ہے جنگجو اور جاہل، ہنو ریسنٹلی آئی ءَ پبلش کرتا۔ دومی گوشی جی تئی زبان، ما گوشاں ما قوم ہے، مئے قومی زبان بلوچی ہے۔ آ گوشی نا جی قومی زبان تو اردو ہے، تو قوم ہے نہ، تو ایک اتنک گروپ ہے۔ اے وڑی چیزاں چہ ما اثر زوراں۔ مرچیز کا بھی مئے مردم اے چیز ءَ ریسرچ کنگا جی بلوچ عربے یا عربے نہ۔ پاسٹ ءَ ہر چیز بوتا دگہ گپے، مرچی بلوچ ءَ را چے لوٹی، باندا چے بوگا ہے، گواندر، سیندک، ریکوڈک، یا انچو کہ تو گوشگا ہے بارکھان ءِ اے مسئلہ پرچا بو، ادا ما گین کو یا لوز کو، تو آئی بالکل کالونیل پریکٹسز آنی اثرات است کہ مئے شناخت ختم بہ بی، لنگوسٹک جینوسائیڈ، مئے کلچرل جینوسائیڈ، مئے نیشنل جینوسائیڈ، مئے ہیومن ریسورس جینوسائیڈ، آئی کہ اگر آ پریکٹسز آنی بنیاد ءَ یک ادارہ ء کہ آ گوشگ ء مرچی من کنگ ء من صحیح ہوں۔ من ہمے خاطر ء گوشت کہ شری خاطر ء لٹریچر ء توکا استے کہ اگر تو کریٹیسزم ء مائنس کنے، پولیٹکس ء چہ تو سوال ء جست ء مائنس کنے، گڑا ہچ پش نہ کپی، گڑا ڈکٹیٹوریل بیہیویئر کہ استے، ہما ڈکٹیٹوریل بیہیویئر آ ایمرج کا۔ تئی سوسائٹی گڑا ڈاؤن فال ء نیمگ ء رو، تئی زانتکاری ادا پیدا بوت کت نہ کن، کریئیشن پیدا بوت کت نہ کن۔ اے من نہ گوشگ ء، لٹریچر گوشی۔ آئی اگر یک ادارہ ء باقی سجے ادارانی سرا مسلط ء، تو مرچی گڑا چون آ پنڈگ ء ایں، آ قرض زورگ ء ایں، آ ختم بوگ ء ایں، اور I am F ء برے درا رو، برے کجامی ء درا رو، 75 سال ء گڑا آئی ء چے گین کتا؟ اور آیا ما بھی ہمے پریکٹسز آن پہ کناں یا مئے پریکٹسز کم آئی ء چے ڈفرینٹ بہ باں؟ انچو کہ حسین حقانی ہما پاکستان بٹوین ملٹری اینڈ ماسک ء توکا گوشی کہ جی آئی مثال انچوش ء کہ آئی یک کرسی ء چار پاداں، یک پادا مضبوط کنگ لوٹی، زنڈ کنگ لوٹی، آئی ء وارینگ ء، سئے پادان آئی ء لاغر کتا۔ یک تو ہما باڈی اسٹرکچر آ بالکل ادا کنٹراڈکشن ء استے، یک تضاد ء استے، میچ نہ کناں۔ باقی آ یک پادا گندگ ء، سئے پاداں گندگ ء نہ کہ آ سئے پاد بیمار آں، لہذا ڈاؤن فال ء نیمگ ء رو۔ لہذا دومی آ گوشی کہ آئی ٹیریٹری ء پچار، پاپولیشن ء پچار، امپورٹ ایکسپورٹ ء پچار، جی ڈی پی ء پچار، آئی ء پیش سرا پریڈکشن کتگ ء کہ آئی ء ہمسایہ ٹیریٹری ء پچار، ایشی وتی ٹیریٹری ء پچار، اودا کمپیٹ کنگ لوٹی، آئی پاپولیشن، ایشی پاپولیشن، آئی جی ڈی پی، ایشی جی ڈی پی۔ تو آیا ما بھی ہما چیزاں چہ اثرات زرتگ ء؟ اگر ہما چیزاں چہ مارا اثرات زورگی ہے، کالونیل ہما کہ پریکٹساں چہ اثرات زورگی ہے، گڑا اسٹرگل پرچا؟ اسٹرگل پہ کئے؟ اسٹرگل مطلب ہمیش ہے کہ اے پریکٹسزاں آ وتی خاطرا کنگ ء، آ غلط ء، آ پریکٹساں کہ مئے سرا امپوز کنگ ء، آ غلط ء۔ ما آہاں چہ ٹو گیٹ ریڈ، تو گیٹ ریڈ کنگ ء خاطرا گڑا مارا پریکٹسز چینج کنگ لوٹی، مارا سوال گوش دارگ لوٹی، ڈیبیٹ، ڈسکشن۔ دو سے روچا من سوشل میڈیا ء دیست، اے گپ ٹھیک ہے کہ پالیسی میٹر ڈسکس کنگ مباں، بالکل صحیح ہے، ادارہ جاتی توکا گپاں۔ دومی ایش ہے کہ سیکریسی جوانیں چیزے، لیکن ڈیبیٹ، ڈسکشن، اگر تو گوشے کہ ہما ما چہ کبوترے وڑا چمان بند کناں، دنیا گندگا نہ، چارگا نہ، آ صحیح نہ، چون گڑا نہ، وتی کمزوری ء نزوری ء منگی، ڈیبیٹ کنگی، ڈسکشن کنگی۔ پہری ہما کہ پروگرام آئی مرچی ما وت سوشل میڈیا گو کہ جی ادارہ باقی پارٹیسپیشنانی ہچ مسئلہ نہ، قصور نہ۔ سوال چے ہے، جواب چے ہے، سیناریو چے ہے، موضوع، لفظانا، جملہ ہرا سمجھگی ہے۔ پدا بھی اگر کسے را دوست نہ بوتا، آ سمجھی عمران یک گپے وجہ چے یا شمس یک گپے وجہ چے، یک ادارہ ہما سوال اور کرٹیسزم چے آئی بنیاد پرشاں، گڑا آ ادارہ نزور ہے، آ چیز را منگی ہے، آ آئیڈیالوجی آئی ء اسٹرینتھن کنگی ہے۔ ما شما اگر سوالے کناں، ڈیبیٹ ڈسکشن کناں، یک تو باید الاؤ کنگ بہ بی، حق دیگ بہ بی۔ دومی ایشے کہ ما اگہ وتی مردمانی سرا سوالے کناں، کرٹیسزم کناں، دوستی ء وجہ چہ کناں کہ آ جوان بہ بی، غلطی مہ بی، نقصانات ء گنجائش مہ بی، یا ما ادا گراؤنڈ ء ہما چیزانا محسوس کنگا ہاں۔ نو فردر کاہاں کہ اے بارکان والا واقعہ ہے، ادا من اکثر محسوس کرتا، ما موہ بھی سک شکار باں۔ ما جمگٹ ء گندہ چوک ء رش ء نچاراں کہ مردم کئے، پرچا آتکگاں، آہانی پشتا کئے، لیکن ما گون باں آوانی گما۔ پدا ما نندہ گوشی جی ما استعمال بوتگاں۔ منا یاد ہے، ما آ ٹائم بی ایس او آ آتاں، 2008 ء یونیورسٹی آ آتاں۔ حیدر رئیسانی یک مردمے، اگر شمارا یاد بی کہ جی حیدر رئیسانی، اچھا، رئیسانی ہے گے، ساراوان ہے گے، کوئٹہ ہے گے، ایران آئی ء لوٹگ ء، سئے فریقی گیس پائپ لائن ء گوما آئی تعلق ہے۔ آ ٹائم من کوئٹہ زون جنرل سیکرٹری اتوں۔ ما حیران بوتاں، اے چے مسئلہ ہے؟ اچھا، ہنچو مارا جی میڈیا کوریج رسگا ہے، ما شروع کو احتجاج، ایران مرگ باش گوشاں، چے گوشاں، ہنچو ایرانی قونصلیٹ دما گھیراؤ کو، یونیورسٹی ء چہ ریلی درات۔ رندا معلوم بو کہ جی آئی یکے روچا شناختی کارڈ بنائینگ بوتا، لوکل بنائینگ بوتا، آئی ء حیدر رئیسانی کنگ بوتا، آ مالک ریگی براس ء پدا سئے فریقی گیس پائپ لائن ء بنیاد ء ایران ء ڈیمانڈ کتگ ء اے مردم منی حوالہ پہ کنے تو ما ہما کہ چے لگتگاں، جرمانہ لگتگ ات کہ جی تو وتی چے ء پورا کنگ ء نہ، ہما ٹریٹی ایگریمنٹ ء بنیاد ء، لہذا یا تو قرض تئی سرا امپوز بی یا تو گڑا ایشی حوالہ پہ کن، من ترا ریلیکس کناں۔ اچھا، پدا کہ ما جست پرس کو چیزانا چاریں، اے مئے احتجاج ادے وفاقی ہم حقا شتا، آئی ایجنسیاں لوٹتا کہ احتجاج بہ بی، اچ کنگا ہما بی ایس او، ادے ہمے گوشگاں سردار، نواب یا ہمے کارڈ ہولڈر، اے سجی گون بوتگاں، ایشاں بینیفٹ چست کرتا۔ ادا گوشگا ہاں جی، قیمت ء بڑائین۔ پرچا؟ جی تو گندگے بلوچ احتجاج کنگا ہاں، بلوچ نوجوان احتجاج کنگا، تو ما استعمال بوتا۔ انو اے بھی اے واقعہ ہا، ظاہر ہے فرق من اے نہ ہو کہ من کسے را کارڈ بہ دیاں یا من دعویٰ کنگا نہ ہو کہ من ہر چیز زانگا ہوں۔ منی صرف اور صرف یک تجزیہ ہے، من تو یک ڈیبیٹ، یک ڈسکشن کنگا ہاں، چیزانا سمجھگے خاطرہ، پہمگے خاطرہ۔ تو تجزیہ مطلب ایشی کہ غلط بھی بوت کت کاں۔ لیکن ادا من گراؤنڈ ء چیزاں دی۔ اولی سوال ایش کہ بارکھان احتجاج ء چہ مئے حقیقی بنیاد ء ہما نیشنلسٹاں، آئی نیشنلزم ء سرا ہچ شک نہیں۔ پریکٹسانی سرا ہر ٹائم تو ڈیبیٹ ڈسکشن کنی، من وتی گپا اسٹرینتھن کنگ ء خاطر ایک مثالے دیں۔ 10 Days Which Shook the World، جان ریڈ ء یک کتابے۔ ہما کہ رشین انقلاب ء، انقلاب ء آخری 10 روچ ء سرا ایں۔ آئی توکا یک مثالے داں آخری 10 روچے، آ گوشی کہ بالشویک اور ملشویک ظاہر دو پارٹی اتاں۔ اچھا، لینن ادا یک گلوریس لیڈر ہے، ہر چیز کا دنیا آئی منی۔ اچھا، یک جن آدم ہے، آ بالشویک پارٹی سینٹرل کیبنٹ حصہ ہیں۔ آئی مرد ملشویک پارٹی ء سینٹرل کیبنٹ ء حصہ ہیں۔ The political practice ء پچار، لیڈرشپ ء ویژن ء پچار، اپروچ ء پچار اور سیکریسی ء پچار۔ آخری 10 روچے کہ پدا روڈان رواں، آئی ء چہ پیش سرا میٹنگ ہمے جن آدم ء گسا باں، لینن اور کیبنٹ سجے ہمے دا ہاں، ہمے جن آدم ء گسا۔ اچھا، آئی مرد مخالف پارٹی آئیں، آ اودا میٹنگ کنگا ایں۔ مرد نزاں منی جن چے کنگا ایں، پولیٹیکلی، آئیڈیالوجیکلی، جن نزاں منی مرد چے کنگا ایں۔ لینن مسلسل 9 روچ گوشی کہ جی قوم تیارے، راج تیارے، ما نوں روڈانی سرا برواں، یعنی کہ شہری انقلاب نیمگا برواں۔ نوں ما کیپچر کتے کناں، زار اور ایکس وائی زیڈ مردمانی گوما ما فیس کتے کناں۔ 9 روچ اسکا آدگہ کیبنٹ گوشی جی نہ، ما تیار نہ ایں۔ لینن الگ، آئی پورا ہما مثال آئی ایز it is story ء بیان کرتا، آدگہ الگ۔ لینن گوشی جی من وتی گپ شمئے دیما ایر کو، میجورٹی ہیز اتھارٹی، لہذا میجورٹی گپ ما منی۔ رندا دہمی روچا آ سجے کہ روڈا رواں چارا انقلاب تیار ہے، انقلاب کہتے، نوں سجے وت افسوس کناں کہ یار لینن گپ صحیح ہے، تو ما پرچا وتی 10 روچ ضائع کو۔ نہ لینن آوانا سزا داں، زادہ دژمان داں، نہ آ لینن ء زادہ ء دژمان دیا، نہ فیمیل ء سرا کہ جی ایشی مرد مخالف پارٹی ء کیبنٹ ء، ایشی گسا ما میٹنگ کنگا، اے گپان شنگ کن، شیئر کن، یا مخبری ء چیزے کن، نہ آئی پارٹی ایشی سرا شک کنگا ہے۔ پلس پوائنٹ صرف اور صرف تربیت ء، پلیٹ فارم ء، لیڈرشپ ء، ویژن ء، زانت ء۔ ما گوشے اے چیزانی سرا ڈیبیٹ، ڈسکشن مہ بی، ہر چیز کہ ما امپوز کنگا ہاں، ہما چیز ء بہ من گڑا ڈکٹوریل یک بیہیویئر کہتے۔ نوں سوال ایشے کہ بارکھان واقعہ اینے کہ بدنیتی ہے یا کسے ء جان بوجھ کے کو، یک واقعہ بو، انسیڈنٹ شت۔ نوں کم از کم آئی سرا تجزیہ بہ بی، مئے کہ ہما حقیقی نیشنلسٹ انت، چو کہ ما سنگت گوشیں جی حقیقی نیشنلسٹ جی ٹھیک ہے، بالکل کسے یک جوانیں آئیڈیالوجی اسے پریکٹسز قربانی آئی چلو ما گوشاں حقیقی نیشنلسٹ تو یا ہیومن رائٹس ڈیفینڈر ادا کہ موجود آں، ہر جاگہ رواں بالکل مسنگ پرسن آنی دومی سیمی رائٹس آنی خاطرہ وترا وتی سروسز آن دیں فریلی اور ڈیفینڈ کنا، رائٹس آنی خاطرہ فائٹ کنا۔ نوں بیا ہمے نندا کہ ما گین چے کو ادا چے اور حقیقت چے ہے۔ نوں کردار بنیاد من تقسیم کنا، ادروائز اے نہ کہ خدا نخواستہ انسان توکا فرق کی چیزے کس ناراض بہ بی۔ سجے بلوچ من کسے را سرٹیفکیٹ دات کت نہ کناں، نہ منی کار ہے، نہ من اے پریکٹس دوست بی۔ ظاہری پریکٹس ان من گندگ گوشاں یار، اے واجہ ادا صحیح ہے، وتی سوچ مطابق، وتی اپروچ مطابق، وتی کردار، وتی سروسز آنی مطابق۔ ادا ہمے چوکا من دیستا ہوشاپ لاش آتکگ دو سئے رندا، باقی دگہ ریڈ زون ء فیملی 50 روچ نشتہ۔ اولی روچا چہ من محسوس کو، من گوشت سنگتانا کہ یار ایک ایشانا کوریج فورسفلی رسگا ایں، باقاعدہ کوریج دئیگا۔ پرچا؟ فرق کہ گڑا پرچا ہستے کہ آ پیش سریگانا میڈیا ہچ کوریج ہی نہ داتا۔ اچھا، بیوروکریسی ادا پیدا کیں، سول بیوروکریسی یا آدگہ بیوروکریسی سجے ادا پیدا کا، پورا موب، قوم، زبان، علاقہ، قبیلہ، زانگ نہ بی، غیر بلوچ، رش آنی توکا پیدا کا۔ اچھا، ویل ڈریسڈ، کلین شیو، اچھا، عام بلوچی گدے توکا یا پشتونانی یا سندھیانی پاگیں، پاگیں نئے، مختلف وڑے مردم تو دیست۔ اچھا، پدا چہ جی مری بلوچ، ہم مری اتحاد یک سندھا چہ اتکگا۔ جی ٹھیک ہے۔ ادا بھی ہما مردم لیڈ کنگا ہم منا ذاتی طور پہ دکھ بو، من ماہرنگا بھی گوشت، آئی کندت، من گو افسوس ہے، ترا گو کئی ایشان نندارینت اسٹیجا۔ آئی سرا ایلیگیشن ہمیشہ کہ آ اینٹی بلوچ نیشنل اسٹرگل مردمے، آ دو سے اودا نندوکا۔ کہ ہمے موسٹلی اودا کہ مردم تا، اے ہمے کہ ہمے در، ہاں، احتجاج گون گو مریاں گون گو؟ جی، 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 ہو، گون تا باز تو بدنام مردم، وش نام مردم نہ آتا۔ مطلب ڈیتھ اسکواڈ اے لیڈ کنگا۔ سرکاری۔ جی، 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 ہو، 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 بالکل۔ اچھا، اے اودا لیڈ کنگا ہاں، نندوکا مردمانا، اچھا، ڈائریکشن دیگا ہاں، سلوگن دیگا ہاں، تقریر و چیز۔ من پدا گوشگا ہوں کہ ہما جنیں آدم، جنک، گونڈوانی ہچ قصور نہیں۔ چونیا جنگ توکا، مئے ہما کہ کوڈ آف لائف توکا بھی جنک و مینورٹیز، گونڈو آئی حصہ ہی نہیں۔ آہانی گوما منی ہمدردی ہے، واقعہ قابل مذمت ہے۔ پولیٹیکلی ما پچاراں کہ ما استعمال چون بوتا، کیا چے گون کو اور ما چے گون کو۔ ما گوشاں جی ہر جاگہ رشے مو بے بس برواں اودا تقریر کنگا ما شروع ہاں۔ ڈسپلن بھی، پارٹی بھی، پلیٹ فارم بھی، جست پرسے ہستے یا نہیں۔ اچھا، یک دو چیز اے مندی اودا، اچھا خاصا کوریج، منرل واٹر فوراً آتکا، گاڑیانی توکا، نیسلے آنی توکا، این جی اوز آپ سپلائی کنگا، نیسلے منرل واٹر سپلائی کنگا تا، الیکٹرانک میڈیا، پرنٹ میڈیا، سجینانی کوریج، انچے انچے مردم پیش سرا چہ تیار ات۔ تو من پدا اودا جست کو مردمان چے، من گو، یار منی لاتی چیز سمجھا نیاگا ہاں کہ اے واقعہ بوت۔ اے تقریباً دو سے ماہ چہ گیش ڈسکشن بوگا ایں ایشی بارے ءَ۔ ہما کہ خان محمد مری ءَ آ دیما پرچا نیایگا ایں؟ یکیں من ٹویٹر ءَ بھی لکھت کہ خان محمد مری ءَ اور عبدالرحمن ءِ تعلق چے ہے؟ سوال منی ایشی ءَ، اے چیز منی ذہن ءِ توکا اے خاطر ات کہ آیا ہما گوشن جی دشمن دشمن دوست، تو اے بنیاد ءَ اگر یکے را سپورٹ کنگا ہے کہ آ دشمن دشمن ہے، تو باندا دشمن دشمن آ باندا یک بوتا، ایشان صلح کو، ایشان وتی مسئلہ ختم کو، گڑا تو پجا اوشتاتے۔ اگر خان عبدالرحمن نی سرا ہرچ وڑے الزامات است، ما آہاں ڈیفینڈ نہ کناں، آئی ترجمان نہ ہوں۔ اے چون چی بوتا؟ خان محمد آئی ڈرائیور بوتا یا ملازم بوتا، گسا کارا؟ آئی گارڈ بوتا، آئی گارڈ بوتا۔ دیمی گی آئی بوتا۔ پدا ایشرا آفر کرتا مردم تو بجان چوش کہ من جست کو۔ سر، نا۔ اب تو ایشے کہ مارا ٹرائبل سوسائٹی توکا، یعنی، اے چیز را سمجھگی ہے کہ سردار ہیں، نواب ہیں، آئی جندے پرائیویٹ گارڈ باں، قبیلے بھی، دگہ قبیلہ آنی بھی باں، پدا بیک گراؤنڈ استے کہ کجام کجام وڑے مردم کاں۔ آ کہ گارڈ ہے، آئی کی فیملی ممبرز آں، آ بھی آئی گسے توکا باں۔ نان پچاں، پلیٹ شوداں، ورگ بنائیں، مہمانانا دیاں، بیٹھک سنبھالاں۔ تو خان محمد اے وڑے پوزیشن ءَ بوتا۔ منی معلومات مطابق اے وڑے پوزیشن ءَ بوتا۔ آئی پدا خان محمد آئی خاطر جیل بوتا اور قتل ءِ الزام ءَ۔ نو سوال ایشے کہ یک مردمے گسا 10، 12 سال کار آئے، آ مردمے سرا الزام ءَ کہ آ ہرچ وڑے غلط کار کن۔ تو آ من عبدالرحمن ءِ گپا ہوں، آ کہ ہرچ وڑے غلط کار کرتا، تو ایشی مطلب ہے آئی ءَ گارڈا بھی آئی گوما ہماہی کار کتا، آئی گوما ہمگرنچ بوتا۔ ایگزیکٹلی، ہو نا۔ یعنی عمل، قول، فعل یک بوتا۔ اے چیزاں نہ مئے مردم نہ سمجھت۔ من اولی روچا گو، یعنی کہ مرچی گوشگا ہوں، تئی پروگرام ءَ بھی گوشت کہ جی منی محسوسات، منی گپ دگراں کس موقع دا، من گپاں جنی۔ پدا اے مرد پرچا نیایگا ہیں؟ آ گوشگا کہ منی و عبدالرحمن اے وڑے مسئلہ ہے، آئی گوشگے، اے چیز ثابت نہ ہے کہ ایشانی اختلافات چی آتا کہ آ پرچا دیما نیایگا۔ بوت کہ اے فیملی نہ عبدالرحمن کرا بوتا، نہ خان محمد کرا بوتا۔ آ انچیں زوراوریں قوتے بوتا کہ نہ عبدالرحمن آئی ناما گپت کن، نہ خان محمد آئی ناما گپت کن۔ ہما ای قوتا ٹائم چارے، سیناریو چارے، واقعہ کو۔ آ کہ چائے آئی توکا لاش بوت کپتگا۔ آئی چائے نشاندگی کیا کو؟ کیا گوشت کہ چا، اچھا، عبدالرحمن گسا چہ نزدیک ہے۔ ما مطلب، ما ایز اے وکیل کہ ما وتی مائنڈ سیٹ ما استعمال کنا، ہمیں وڑ کراس کنا نا، ہمیں پوائنٹاں زور جرا کنا، کورٹ دیما۔ ہما مائنڈ سیٹ ہمیں چاہ کہ در اتہ ایش گسا نزدیک عبدالرحمن میتگ تا بوتے یا دور دگہ جاگہ بوتا؟ نزدیک ہے۔ جی نا، بالکل نزدیک ہے آئی گسا چے۔ تو آیا اے ہمکہ سادہ مردمے کہ پنچ شش ماہ آئی خلاف کیمپیننگ چل لگا ہے کہ آئی گسے توک اے نہ کہ آئی نجی جیل گپ تو ساری، ہاں، تو ہمیں گپ تو کم ساری تو ہمیں گپ پر جک کہ جان بوجھ کر اے واقعہ درہتا یا کہ درایتا۔ تو اے گپ پدا نو منا پدا ہمیں سوال جست کنن گئے کہ آیا اے واقعات بوت کن کہ جان بوجھ کر ہائی لائٹ کنائن بوتا یا در کنگ بوتا؟ اول گپ ادا چہ شروع بی، گوشی کہ جی فرعون ءِ گسا موسی پیدا بوتا، تو امن و رضائی پیدا کہ گوشگا یا آئی زاگے۔ آ سرداری خاطرا جنگ کنگا ایں، بلوچ سیاست خاطرا، نیشنلزم خاطرا گپا نہ ایں۔ آ نہ گوشگا کہ مسنگ پرسن مسئلہ، ہاں، قابل مذمت، مسخ شدہ لاش قابل مذمت یا اجتماعی قبر مذمت۔ اے چیز منی سمجھا نیات۔ پدا گپ ایش ایں کہ خان محمد تو ملتان ءَ ہاں، پنجاب ءَ ہاں، لاہور ءَ انٹرویو دئیگا۔ اولی شپا اے اسٹیٹمنٹ نیات کہ خان محمد ءَ گوشتا کہ جی بالکل اے منی فیملی ءِ لاش ءَ۔ چون نشاندگی کو خان محمد ءَ؟ اچھا، آئی زاگ فوٹو دیستگاں، تصویر دیستگاں، گوشی فوٹو نا۔ مسخ ءَ تہ چیرا۔ پدا ہما گپ نا، آ کہ جنکے یا گوارے لاوارث نوں دفن کو ایدی ءَ۔ گڑا آ کئے ءَ؟ آئی بارے پرچا اے گپ جنگ ءَ نیا؟ چاہے نشان، پدا گوشی جی آئی ءَ ویڈیو بنائینتا۔ اچھا، اپلوڈ کئے ءَ کتا انٹرنیٹ ءَ ہما ویڈیو؟ آ تو ہما سادہ لفظانی توکا گوشا کہ انپڑھے بوتا، بالکل۔ ٹیکنالوجی تو وتی جاگہ کہ من تو نہ زانا ٹیکنالوجی استعمال کنگ۔ اپلوڈ کنگ سک گرانے، آئی ءَ چون اپلوڈ کتا؟ من ذاتی طور پہ دی ہما زالبول ءَ گوشی اپلوڈ کرتا، ہما زالبول ءَ کہ ویڈیو داتگ، ہمائی تو جستا کہ کئی پیج ءِ سرا اتتا نہ اتتا، چو زانگ نہ بی۔ مطلب، اے سجیں چیز منی، مطلب، ایشی سوال منی ذہن ءَ نا۔ من نہ گوشگ ءَ کہ من زاناں ہر چیز، یا منا کسے ءَ گوشتا۔ اے سوال اولی روچا چہ منی ذہن ءَ آتا، اے سنگت کہ مئے است ہم خیال ءَ، یا ہیومن رائٹس بلوچ ڈیفینڈر ءَ، آنی گوما اے چیز من شیئر کو۔ من شیئر کو اے چیز آہانی گوما کہ اے چیزی بارے ءَ کمو سوچ بچار بکنے کہ ادا من گندگاں و چوکا اے مردم کیا، چونے چونے مردماں، اے رش، اے تیاری، اے ٹینٹ، اے قالین، اے آپ، اے میڈیا ءِ کوریج، اے مشکوک فلا، اے کہانی پورا مشکوک ہے۔ من اے چیزے توکا گوشت۔ اور نوں ہم من ہمے گپانا انگت سوالانی جواب پٹگ ءِ کوشش کنگا، لیکن مئے مردم استعمال بوتا۔ منی مقصد ایش کہ مئے مردم استعمال بوتا۔ اے دو دڑا ءِ تہ چی ءَ بہر بو پدا گندے آہتاں ایش کہ یکی واپس بو اچانک ءَ آئی مطالبہ منظور بوتاں، چون بو پدا دومی ءَ پدا انگت ءَ؟ ادا گراؤنڈ ءَ کہ گپ ات، تقریر کو، تقریر انکس فالو کا، پدا رندا اے وڑ بو کہ جی، مطلب، گزین مری گروپ اور چنگیز مری گروپ بوت۔ کہ جی، آ کہ پاد اتکا شتاں کہ مئے مردم مارا ملتگاں، لہذا ما رواں۔ آ ادی گراؤنڈ مطابق ما چوکا۔ ایشاں گوشت کہ جی اے گزین مری گروپ ءَ روگ ءَ ایں۔ آ کہ نشت پدا کہ جی نا، ما نہ رواں کہ اے لاش پش کپتہ، ایشی بھی وارث بیاہاں دیما کیاں۔ ایشان اودا وت ما وت گوشت کہ جی اے چنگیز مری گروپ ءَ۔ اے اختلاف چیز۔ پدا ہما وت ما وت ایشانی نام چی بو؟ مطلب پرچہ اے چنگیز و گزین گروپ جوڑ بوتا مری؟ منی خیال ءَ دیم الیکشن پیدا کیں، الیکشن ءَ ہر کس وتی خاطر ءَ گروپ بندی کا، ہر کس وتی تیاری ءَ کا، ادارہ و حلقہ ءَ الیکشن ءِ خاطر ءَ، کہ جی کئے کٹی تی چون کنتے۔ پیسر یک جاہ اتکگ اتاں، بلے اودا کہ پروٹسٹ ءِ سرا ایشانی زہرشانی ءَ ہور اتاں، پدا واپس کہ بوتاں، لہتیں شاید بگندے مذاکرات کرتا، گپے بوتا۔ آتکاں صرف مری اتحاد ءِ نام ءَ، ادا کہ سر بوتاں، سجے بلوچان ویلکم کو۔ نہ قبیلہ، نہ علاقہ، نہ روڈ، نہ گلی۔ کس ڈنا ہا سوشل میڈیا کمپین چلائیں۔ ادا آتا باقاعدہ آتکا، مطلب کامریڈ مارنگزی یا دگہ بازیں سنگت آتا، ایشانی یک کردے استے، یک وزنے استے، آتکا فل وتی سروسز دا ایشانی گوما نشتا۔ پی ایس اوز آتکاں سجے، باقی چکا کہ ادا پارٹی و تنظیم آ، چاہے پارلیمانی یا غیر پارلیمانی، سجے آتکا ایشانی گوما گون بوتا۔ شروع ءَ مری اتحاد ءِ نام ءَ آتکاں، اچھا، پروگرام کہ ختم بو اور مری اتحاد ءِ نام ءَ ایشان ختم کو، جی مئے وتی مسئلہ ہے، شتہ مری اتحاد ءِ نام ءَ ایشان نہ جست کو، نہ صلاح جت، نہ دگہ چیزے کو۔ پدا ایشی سرا، سوری، تی گپ کٹ، نیشنل پارٹی ءَ ایدگہ پارٹی کہ است پارلیمانی، اے درستاں بھی جدائیں علاقہ، فرض کن تربت ءَ، پنجگور ءَ، ایدگہ جاگہ ہوں ایشاں ہمیں پروٹسٹ کرتگ ءَ زہرشانی ایک بارکھان ویل خلاف ءَ نا۔ پورا بلوچ علاقہ ہر جاگہ کہ است، مطلب ایون ڈیرہ غازی خان ءَ بو، ملتان ءَ بو، اسلام آباد ءَ بلوچ کونسل ءَ بھی کو، اور تربت ءَ بو، گوادر ءَ بو، شال ءِ توکا تو چونیا ءَ بو، ہب چوکی ءَ بو، ہر جاگہ ءَ بو۔ بلوچ، یا تو بلوچ ءِ حساب ءَ، یا بلوچ تو چی انسان ءِ گوشگا ایں؟ حساب ءَ۔ انا ہمیں مردم کہ پروٹسٹ کنے، فرض کن مئے نیشنل پارٹی ءِ سنگتاں یا کہ نظریاتی پارلیمنٹرین آں، یا ہما مردم کہ آزادی پسند آں، آیاں ہوں من دیستگاں اخبار ءِ تہ ءَ اے ویل ءِ خلاف ءَ گپ جتا، ٹویٹر ءَ بوتگاں، یا کہ کلب ہاؤس ءَ ایشاں گپ جتا۔ نوں آ چی ءِ مخالفت ءَ کنگ ءَ ایں؟ عام بلوچ کہ آ چی گوشی، آیا اے قبائلی سسٹم ءِ وجہ ایں، گیشتر ذاتی جیل ڈسکس بیگ ءَ ایں، گیشتر ٹارچر سیل ڈسکس بیگ ءَ ایں، گیشتر سرداریت اور قبائلیت ڈسکس بیگ ءَ ایں۔ بلوچ ہمے گوشگ ءَ ایں کہ مارا چے قبائلی ءَ چو کرتا، سردار ءَ چو کرتا، مارا قبائلیت ءَ۔ عام چے ڈسکس بوگ ءَ ایں، چے مخلوقات ءِ تہ زیادہ تر؟ بچار، انتہائی، مطلب، ایک لینتھی ءُ براڈ ڈسکشن اور جواب ایشی بنت کا۔ تو انچو ساری ءَ وت گوشت نہ کہ کالونیل ہما کہ پریکٹسانی امپیکٹ مئے سرا کپتگ ءُ ما اثر زرتا۔ حقیقتا و ہمے وڑے۔ اے جی نجی کہہ لو سردار و قبائلیت، بلوچے کہ ما گپا جناں، گڑا مئے نہ قبائلی نظامے، نہ سرداری نظامے، مئے نظام بلوچی نظامے۔ بنیادا چہ حقیقی پریکٹسانی بنیادا سردار اور قبیلہ بلوچ ءِ ہما بلوچیت ءِ حصہ بوتگاں، کوڈ آف لائف ءِ یک قسمے آرگنائزیشن ءَ۔ چونکہ اینتھروپولوجی ءِ توکا، ہسٹری ءِ توکا گوشاں، دنیا ءِ اولی کہ انسٹیٹیوشن ءِ آ فیملی ءِ، اولی کہ لیڈر ءِ آ چونیا مات بوتا، پدا ما مادر پدر چینج بوتا، پدا پت بوتا۔ اولی لیڈر ءِ کنسپٹ ٹرائب ءِ، آرگنائزیشن ءِ، پارٹی ءِ، لیڈر ءِ، انٹلیکچوئل ءِ اصلا ادا چہ آتکا۔ اے پولیٹیکل سائنس ءَ گوشی، اینتھروپولوجی ءَ گوشی، ہسٹری ءَ گوشی تے۔ رندا کہ فیملی مزن بوتا، پدا قبیلہ ءِ گڑا شکل آئی ءَ اختیار کرتا۔ امریکہ تو رہے، افریقہ ءِ توکا رہے، مطلب مرچی کہ امریکہ ءِ، آئی توکا قبیلہ استاں، قبائل استاں و بوتگاں، افریقہ ءِ توکا استاں و بوتگاں، عربانی توکا استے و بوتگاں۔ یہودی کہ مرچی کا ترقی یافتہ ہیں، لیکن قبیلہ تو آنی قبیلے استے۔ انگا یہودی چہ گہتر کس نہیں۔ تو اے چیز ءَ را سمجھگ لوٹی۔ مئے پدا دگہ کجا چہ کالونیل پیدا بو مئے کرا، آئی اثرات آتکا اور چون اے چینج کنگ بو۔ بنیادی بلوچ آ کہ ٹرائبل سوسائٹی یا ٹرائبل پریکٹسز ہیں، آئی توکا ڈیموکریسی بوتا، آئی توکا سوشلزم بوتا، آئی توکا لا بوتا، آئی توکا کانسٹیٹیوشن بوتا۔ وہدے کہ جان جیکب اور سنڈیمن کہ آتکاں، ایشان پولوٹ کو، مئے لا ءَ را چینج کو۔ جرگہ الٹرنیٹ آف the parliament استت اور الٹرنیٹ آف the court ات کہ ادا فیصلہ و میکانزم۔ آئی ءَ جرگہ ختم کو کہ جسٹس سسٹم سوسائٹی ءِ توکا مبی۔ اور دومی آئی ءَ چون کو سردار ہما کہ یا نواب ءِ، اول تو مئے ٹائٹل کہ استا میر ءَ، سردار یا نواب نہ، میر یا تمندار ات۔ آ علاقہانی توکا کوہ سلیمان آنگو تمندار ات، انگو میر اتک۔ ما گوشاں میر چاکر و میر گوارام، گڑا سردار گوارام، نواب گوارام پرچا نہ ما گوشاں۔ اے دوئیں ٹائٹل ما را انگریزا دا اور مئے مردمان چے گوشت جی، اے آہاں چہ مزن ءَ، جی، پدا چیف آف ساراوان، چیف آف جالاوان، آئی انڈر ءَ باقی سردار کاہاں، خان ءِ کس راستے دستا نندی، کس چپے دستا نندی۔ اچھا، انہیریٹنٹ آئی ءَ کتے۔ جی، پس، پسے زاگ۔ اچھا، آ جاہلے، ان پڑھے، گنگے، کورے، ذہنی طور پہ بیمارے، گوشی جی مزنے زاگ۔ اے انگریزا کو۔ ساری ءَ ڈیموکریٹک وے ءَ ہا۔ آئی خاطر شرط ڈاکٹر عنایت بلوچ صاحب ءَ بھی ایشی سرا لکھتا، The Problem of Greater Balochistan ءِ توکا ہما کہ ریکوائرمنٹ اور کنڈیشنز ءَ، کریکٹر فلے مردمے بہ بی، مہمان نوازی بہ بی، جنگجوئے بہ بی، غیرت مند بہ بی، ڈیموکریٹک یک الیکٹڈ چے بوتا جرگہ ءِ تھرو ءَ۔ اے ختم کو۔ آغا خان محراب خان ءِ واقعہ چہ پیش سرا آئی ءَ پورا ایک اسکرپٹ بنائینت کہ چو ایشانا کمزور کنگی ہے، ویک کنگی ہے، مقصد تو آئی ہما ات۔ تو آئی ءَ سرداران ءَ اسٹرینتھن کو، گوشت کہ جی خان کہ شمے فیصلہ کا آ سسٹم پرشت، نو آئی ءَ قبائلی نظام اور سرداری نظام گوشت۔ یک کہ رندا پدا 48 ءَ چہ آنورڈ ہما پریکٹسز آناں آئی ءَ اسٹرینتھن کو، مزید گیش کو، سردار ءَ زمین دات، قبائلی ءَ قومی زمین ات، قومی ریسورسز ات، آئی ءَ سردار ءَ دات۔ ساری ءَ اے بوتا کہ ہما پسا چہ وراثت ءَ سردار ءَ آئی زاگانا زمین رستا اور اے پگے دستارے زمین بوتا کہ بیٹھک ءَ خرچہ پہ چلائینی کہ آئی ءَ فیصلہ کنگی ہے، قوم ءِ درد و تکلیف ءَ روگی ہے۔ نو فردر دو چیز بوتا۔ ٹائٹل قبائلی اور سردار و نواب ءِ ہنگت ءَ اے بلوچ سرداران نوابان گوں، لیکن پریکٹیکلی آ صرف پولیٹیکل اور پارلیمنٹیرین ءَ۔ الیکشن ءَ مائنس کا، پارلیمانی الیکشن ءَ آہانی مائنس کا، ہمے ایم پی اے شپ، ایم این اے شپ، سینیٹر ءَ، نو آہانی ہچ حیثیت اور اہمیت نیستیں۔ بالکل بھی نہ اہمیت است، نہ حیثیت است۔ چیا کہ بلوچان چہ آوان وترا کٹ آف کرتا۔ نارمز، ویلیوز، جرگہ، انصاف بنیاد ءَ فیصلہ، آ چیز اشاں یلہ داتا۔ نو اے سجے سیاسی سرداراں، بلوچ سردار نہ آں، اچ سیاسی کہ سرداراں، ایشانی کنٹرول گڑا دگہ جاگہ ءَ ایں۔ ایشانی کرا فیصلہ اختیار نے۔ سرکاری سرداراں، سیاسی ہوں نہ آں۔ جی، سجے سرکاری، سیاسی سے مراد ایشے، آوڑ سیاسی یا نظریاتی بنیاد ءَ نا، منی ایم پی اے، ایم این اے، سینیٹر، ٹکٹ آ کہ مائنس کا، ہچ پش نہ کپی۔ نو انٹرسٹنگلی، یک ادا خوبصورت چیزیں، نوں زانے چون بی، سردارے کہ زاگ باز ایں، یکے را آئی پاگ بندگی اے، گڑا چون کن؟ ہاں۔ گڑا گوشی جی، منی فلان بچ تو دستارے وارث ئے، منی فلان بچ تو سیاستے وارث ئے۔ بس سیاست کجا چہ وراثت توکا؟ ہاں، باقاعدہ دستار بندی روچا بارے کن گو۔ بارے کن۔ تو سیاسی وراثت مالک ئے، تو پاگ مالک ئے۔ سیاست تی وراثت بھی بار گفٹ کنگ بھی ہوں زاگا نا۔ باقی نجی جیل سجینانی ہستاں، سجے سردارانی ہستے، سوائے نواب خیر بخش مری صاحب ء۔ یک تو ایشے کہ آ علاقہ ء نہ بوتا، کمیونٹی ء گوما نہ بوتا، افغانستان ء بوتا۔ جی، جی۔ من تئی پدا ڈنا شتا۔ من ہمے جست ء تئی کمو دگہ جستے درمیان ء ایر کناں۔ ہمے تو گوستگیں مراگش تہ ہمے گپ جتگ ء پد باز ڈسکس ہم بئیگ ء مرچاں سنگتانی تہ ہمے کہ نجی جیل چونا ما زاناں کہ بلوچستان ء تہ درائینانی کرا بوت اور پاکستان ء، بلے اے گپ کہ پبلک کنگ یا مخلوقات دیما ایز اے ہتھیار استعمال کنگ بلوچ سر جنگ پاکستان ء مدام اے گپ ء کار بستہ کہ بلوچانی سردارانی وتی منی ریاست ء، سردار ریاست نہ مناں، مطلب بلوچ ایشانی وتی جیل آں، وتی سسٹم ء چی آں۔ آئی، بلے اے گپ ء را مدام آزادی پسند سردارانی سر ء اپلائی کرتہ اور جتہ گوشتہ، پرچہ کہ سردار ء نام ریاست ء کہ گپتہ گڑا فوکس ہما بوتہ، ٹارگٹ ہما بوتہ۔ بلے آزادی پسندانی تہا کہ تو چارے گڑا ہما اسکول آف تھاٹ کہ تو داتا و نواب خیر بخش بوتہ نا، کہ آزادی ء بنیاد ء چی بوتہ آئی داتہ، بلے آئی ء تو چوشیں چیزے تنیسی تک ثابت نہ بو۔ انی پدا ہمے قصہ کہ من تو گپا اتاں عبدالرحمن کھیترانی، من پشتا ہمے چیز گندگا آئیگا ہیں کہ ما وت ہمے چیز ء را کمو وت ہائی لائٹ کنگا ہیں، مضبوط کنگا ہیں کہ پچے انڈیا ء نشتگیں مردم یا بنگلہ دیش ء نشتگیں مردم، ایون کہ پنجاب ء نشتگیں مردم نزاں کہ بلوچستان ء سردارانی سسٹم چون ء، نزاں کہ فوج ء کشائیں، آ نزاں کہ پاکستان وت اشاں رودینگ ء پزور کنگ ء، آ نزاں کہ عبدالرحمن بارکھان کہ تہا نشتہ چپ و چاگرد ایف سی اور پاکستانی طاقتوریں ریاستی کارندہانی کشا اندر گندگ ء انتش۔ عام بلوچ نواب اکبر خانی وڑے نے کمو گپ جار تو لانچر کنے کشے، نواب خیر بخش وڑی نے گپ جاں تو آئی ء را مطلب دیوال ء جنگ ء کوشش کنے۔ ایشرا تو میڈیا ء کارے ہائی لائٹ کنے، پد بلوچ ایشرا ہائی لائٹ کنگ ء۔ دومی نیمگا ہما گپ ء جنت کہ بلوچستان ء تہا ذاتی جیلاں، درے چیزاں، اے پدا ہما بلیم ء جند ہما ریاست ء وت تچک بئیگ ء کہ ما ایش وت پیدا کنگ ء آں۔ اے یک انچیں یک راہے دگہ اوں پیش پیدا کنگ ء منی خیال ء ہمے ایشو۔ ارزش بالکل ایشو تو ہستے۔ ارزش کہ وہدے من ہمے عرض کو کہ وتی مردمانا وتی سرکلانی توکا ڈیبیٹ ء نئیلے، ڈسکشن ء نئیلے، سوال ء نئیلے، تنقید ء نئیلے، گوش نہ دارے، گڑا آ تئی مخالفے دستا استعمال باں۔ آ مخالف پروپیگنڈا ء چہ اثر زوراں۔ من ہمے خاطر ء عرض کو کہ ڈیبیٹ ء ڈسکشن ء مردمان ء بلے، سوال کنگ ء بلے، سوالانی جواباں بدے تاکہ گوں تو کنیکٹ بئے بنیاد ء۔ طالبان جوڑ مبے نا، طالبان جوڑ۔ جی، جی۔ چاہے طالبان بہ بی یا مارشل لا بہ بی، ہر چیزے یا مہ بی نا، گنجائشی بہ بیتیں۔ دومی، اے نہ کہ چیز کلیئر نہ۔ ہاں، ڈنینانی ما گوشت کناں کہ آ مئے پریکٹساں چیزاں نہ جاناں، لیکن ادا ہما کہ اینٹی بلوچ آ جان بوجھ کے پروپیگنڈا کنگا، اور جب تک کہ اسٹرکچر ہستے آ اے پروپیگنڈا کدی بھی ختم نہ کناں، کدی بھی یلہ نہ دیاں۔ زبان بنیاد تقسیم کناں، علاقہ بنیاد تقسیم کناں، قبیلہ بنیاد تقسیم کناں۔ اول تو مذہب بنیاد کناں بازیں جگہ۔ جی، جی، مذہب بنیاد کناں، فرقہ بنیاد کناں، بلوچارا مذہب امپوز کنگا ہاں، مدرسہ بنائینگا علاقہانی توکا، فرقہ بنائینگا ہاں، اے تو پریکٹسز ہستا ہی ہستا۔ اچھا، اول تو من اے عرض کو کہ سوائے نواب، ہمے تئی سوال ء گوں ما کنیکٹڈ ہے، نواب خیر بخش صاحب ء نجی جیل نہ بوتا، نہ آئی ء قبائلی پریکٹسز کرتا، نہ جرگہ کرتا، تو نیپ ء چہ پدا شت افغانستان ء، حیدرآباد سازش کیس، پدا واپس آتک ادا، ہمے درمیان ء یورپ ء شتگ ء پدا تا وتی مرگ اسکا کراچی ء نشت۔ وتی اگہ مردمے آئی کرا شتا، ملتا، حال حوالے کرتا تو ٹھیک ہے، ادروائز آئی چوشی پریکٹسز ما نہ دیستا، نہ اشکتا، نہ آئی مخالفاں چوشی چیز آئی باریا ثابت کرتا۔ باقی سجیناں نجی جیل بوتا، نجی جیل استے۔ اے کہ فیصلہ کنا قبیلہ توکا مردمانی چیزانی معاملاتانی سزا دیاں، جزا دیاں، اور سزا جزا توکا پینلٹی بھی فکس کنا، کسے را قید کنا، کسے سرا جرمانہ کنا، تو ہمے ہی مردمانا نجی جیلانی توکا ایر کنا۔ انٹرسٹنگلی، نیپ ء کہ گورنمنٹ بی بلوچستان اسمبلی ء توکا، بلوچستان گزٹ ء توکا، اسمبلی ریکارڈ ء توکا، یوسف، سوری، عزیز بگٹی صاحب ء بلوچستان قبائلی کلچر اور سیاسی نظام ء توکا باقاعدہ قرارداد داتا، سردار عطا اللہ خان مرحوم ء قرارداد پاس کرتا کہ جی ششک ختم کنگ بہ بی اور ہما سردار وظیفہ زورگاں انگریزاں چہ بھی زرتگاں اور ایشیا بھی 48 ء رندا بحال کرتا اور مرچی بھی آوانا منتھلی وظیفہ رسگا ہے، 2023 ء بھی وظیفہ رسگا ہے منتھلی فکس اماؤنٹ۔ تو اے چیزانا ختم پکنے، سرداری نظام ختم کننے۔ اچھا، قرارداد نہ منتا، بھٹو ء پیپلز پارٹی آئی مخالفت کرتا، باقاعدہ آئی خلاف شتا۔ اچھا، حیدرآباد سازش کیس و نیپ ء دگہ معاملاتانی گوما نیپ ء گورنمنٹ ختم کنگے یک وجہ ایشی اے بھی استے کہ ادا چہ مرچی ء گوشگا نا کہ جی سردار ترقی ء نیلاں اور اے سردار فلانا۔ بھٹو ء بھی ہمیں چیز کرتا۔ سردار زرکزئی وتی پارٹی ء برتا، مگسی، جام، جمالی پارٹی ء کرتا، اے سردار و نواب۔ ادا چہ گوشگا ہیں کہ جی من سردارانی خلاف و سردار بلوچ ء ترقی ء نیلگا۔ مرچی بھی ہمیں چیز بوگا ہیں۔ پدا مشرف ء وتی گپاں کہ سوائے سئے سردارانی 73 سردار تو منی کرا ہاں۔ اور اے کیتران ہما 73 سرداراں چہ یکے۔ اے کیتران ہما 73 سرداراں چہ نزدیک ترین۔ باقی تو انتہائی نزدیک ہے۔ انچو کہ تو آزادی پسند یا غیر آزادی پسند ہے، گپے چیزے یقیناً ڈسکشن ہستے، ہمیں خاطر من تو گپا۔ آزادی برسی اول تو ایشی کجام کمبخت بلوچی کہ آ گوشی من ایشی نزوراں۔ کس دیوکی بی بی یا بیتے پدا رندے گپے۔ دومی ایشے کہ ما وہدے کہ سردار قبائلیت گپا جنگا ہم، مئے سنگت بھی ایشی سرا زار باں۔ بابا، خیر بخش بلوچے بوتا، قوم پرستے بوتا، عطا اللہ کردے بوتا، اکبر بگٹی شہید بوتا، ما سردارے گپا جنگا ہاں۔ ما نگوشگاں کہ اے سئے سردار، ایشانی ہمدرد بگٹی نہ یا، مینگل نہ یا، مری نہ یا، آ دگہ دو بلوچ بھی طبقہ ایشانی تا سردار بھی عمران صاحب چونا بچہ دو تا بہر ہیں، یکی پرو پاکستان، یکی پرو بلوچستان۔ شروع چی ہم نیپے زمانہ کا بچہ بی ایس او پروشگا، یکے آ دور نہ چہ بگر تنی اگر پاکستان ٹارگٹ ہمیں سئیں سردار بوتے ہیں، پتہ بلوچ ٹارگٹ بھی ہمیں سئیں سردار انگو۔ ما میں کو ڈسکشن نہ سمجھگا کلا، نہ سمجھائنگا کلا۔ ما کہ گوشا سردار یا چیز اشی مطلب اے نہیں کہ اے سہ سردار۔ اچھا، اے نہیں کہ مردم اشانا سردار ہمیں خاطر مننا۔ اے بلوچاں، اے کرداراں سوسائٹی توکا تئی، اے مثال تئی سوسائٹی توکا، اشان پولیٹیکلی قوم و راج لیڈ کرتا۔ اگر اشانی پولیٹیکل کردارا مائنس بکا، قبائلی طور پہ مگسی ایشان چہ مضبوطیں سرداریں۔ کیتران ایشان چہ زیادہ مضبوطیں و ظالمیں، زیادہ طاقتوریں، گارڈ استے، دگہ بازی سردار و نواباں، تو ایشانا آ خانہ توکا مام کنگ ایشانی گوما ناجائز ہے، ظلم ہے۔ اچھا، فردر کہ ما رواں جی، ٹھیک ہے، اے چیزا را ما ختم کناں تو الٹرنیٹ چی استے؟ اے with the passage of time وت ختم بی۔ اگر تو ماڈرن ڈیبیٹ ڈسکشن کنے، من انچو کو ہر سوسائٹی گوستا و گزیتے، فیملی، پدا ٹرائب، ٹرائب الٹرنیٹ چی، پدا قوم بی، ایک پروسیس ہے باقاعدہ۔ قوم کہ تو بنتے، تیار بوتے، پدا تو سوشلزم توکا داخل بے۔ سوشلزم نیکسٹ فیز ہی کمیونزم ہے۔ کمیونزم ہی پدا یک ماڈرن اسٹیٹ بی، ویلفیئر اسٹیٹ بی۔ اے پروسیس تو بل کئے گوشتا من قبائلی بہ باں، من مرچی بھی جاہل بہ باں، اگر قبائلیت جاہلیت اگر یک، من پسماندہ بہ باں، من ماضی پرسند بہ باں، ہر کس اے چیزاں نہ زانت۔ لیکن یک بغض معاویہ یا حب علی والا مسئلہ مہ بی۔ ڈیبیٹ، ڈسکشن، بلوچ شری ہاترا تو یک پارٹی بدے، تنظیم بدے۔ مرچی بھی من گندگا ہوں ٹویٹر یک ڈسکشن ہے، حد اس کا مخالف چیز نقصان دہ، کردار کشی، ذات اس کا روگ بجائے پولیٹیکل ہے۔ منا ذاتی طور پہ سک افسوس بو۔ پدا من گو کہ یار، اگر میں آروچ ڈسکشن وجہ چہ اے چیز اے وڑ آتکا ڈائسپورا ہا، یک تو من گندگ ہاں منی و شمس ڈسکشن چی کہ اگر شما تقسیم بے، شما کمزور بے، گڑا شما چے و میں چے۔ اے مطلب یک نزوری اے گپے نا۔ اے چیز بالکل ٹھیک ہے، کجام گپ کجا جنگی، بالکل سمجھا کہ اگر اے گپا چے نقصان بی، چلو، بالکل سمجھا کہ۔ باقی نجی جیل سجینانی استے، جنے آدمانا چست کنگ و چیز ظاہر ہے ایشان فرمائنگ بی، وتی اختیار تو کنے۔ اے مرچی بھی پارلیمانی پالیٹکس مکنا تو ایشانی کارڈ و چیز پش کپ، ایشان چہ پچ گرگ بیتے، ایشانی حیثیت و اہمیت تو ختم بیتے۔ ایشانی پد ہمے پکچر ء جند کہ پاکستانی پیش درگ ء یا کہ ما بلوچستان ء تنو پیش درگ ء، عبدالرحمنی کیس ء خاص کر سانحہ ء۔ منی گوشگ ء مطلب ایش کہ آئی پکچر ء پاکستان وت لوٹگ ء، ہمے پکچر ء پیش درگ لوٹی کہ بلوچ ملک نہ مناں، بلوچانی وتی جیل آں، بلوچ چے چے ظالم آں، یا کہ مطلب ایش ڈیجیٹل زمانگ ء تھا مردماں کشاں چاتانی تھا دور دیاں۔ اے وت ہما اپلائی کنگ ء ہمے چیز ء آ و نزاناں کہ مطلب، آ بلوچ سردار ء سر گوشگ ء انت نا، سردار عبدالرحمن وٹ ایور ہر چیزے پدا پشت ء گپ کیت کہ بلوچ سرداری نا۔ نوں بلوچ سردار ءِ سرا اے درہیں جی ہو۔ پاکستان وت ایشاں کنائینگ اور وتی ہمے فیوچر ءِ راہ ءَ پچ کنگ ءَ ایں نا کہ ہما گپ ءَ کہ وت گوشگ ءَ ایں، آرا وت تصدیق کنگ ءَ ایں۔ دگہ یک گپے تو جوانیں گپے جاں، ایشی ترا من کمو کایاں ترا دگہ جستے کناں کہ قبائلیت ءُ سرداری، تو شوکیں گپے جت کہ بلوچ نہ قبائلی ایں، نہ سرداری ایں، بلکہ قبائلی نہ ایں، بلوچی سسٹم ایں کہ بلوچی رسم ایں، بلوچی دود ایں۔ نوں یکے ایشی بلوچ باز جاگہ مکران ءِ تہا بلوچ و سرداری نی، بلے قبائلی و است ایں نا۔ پاکستان ءَ چہ پیسر یا کوہنیں زمانگاں بلوچ ءِ وتی ایتھکس بوتگاں، آئی وتی مورلٹی بوتگاں کہ آئی درائیں قتلانی سزا چون بوتگاں، دزی ءَ چے بوتا، جنین ءِ، مردین ءِ، زہگ ءِ، پیرین ءِ، زمین ءِ، ڈگار ءِ درا بوتگاں۔ بلے نوں مرچیگیں اے جنریشن، من جست دا تاکہ مرچیگیں جنریشن آتا، مرچیگیں جنریشن کہ ما پاکستان ءَ نہ منی۔ پاکستان ءَ نہ منی، گڑا مطلب پاکستان ءِ FIR ءَ نہ منی، پولیس ءَ نہ منی، پاکستان ءِ عدالت ءَ نہ منی، قانون نہ منی۔ دومی ایشی کہ ما مذہبی روایت ءَ نہ منی کہ ایش مطلب وت، یک بعض شی ما کمیونسٹ ہیں، بعض شی ما ایتھیسٹ ہیں۔ شمے اسٹانی تو یکی بلے مذہبی روایت تو آیاں فالو نہ کن، شریعہ آیاں کہ آ وت ایتھیسٹ بزاں بے نہ کن۔ سیمی پد ایش کہ قبائلی روایت اور ایش بلوچی روایت بے نہ کن کہ ما ماڈرن وانندہ ہاں۔ نوں گڑا چہ نوں تو سوشل مسئلہانی سرا یکے را مرگی گی، یکے مردمے کشگ بی، یکے زیادتی بی، ملکے کنتے چہ سردارے، دزے کنتے، یکے علاقہ حملہ ای۔ گڑا بلوچ کجا برو؟ چون وتر باؤنڈ کن؟ بالکل صحیح ہے، ہمیں سوال تو جواب ہے اور اکثر میں ہمیشہ گیشنگے اور سمجھگے پہ ہمیں کوشش کنگا ہاں کرتا۔ اول تو ایشی کہ پریکٹیکلی بھی ہمیں وڑے کہ مئے کوڈ آف لائف ہستے اور مئے کہ نظام ہے، بلوچی نظام ہے۔ قبیلہ، سردار، آئی یک جنزے، آئی یک حصہ ہے۔ اے نہیں کہ من گوشا، صورت خان مری صاحب اے چیزا گوشی، انو آئی ایشی بارے لکھتا، مہر افلاک نامہ آئی کمپائلڈ آرٹیکل آنی بک آتکا، مارکیٹ اویلیبل۔ ڈاکٹر عنایت بلوچ صاحب اے چیزا را گوشی، فاروق بلوچ صاحب اے چیزا را گوشی، ڈاکٹر تاج بریسیک صاحب ایشا را گوشیتے، ایون مارٹن ایکس مینا مئے ادا آتکا ریسرچ کرتا، یعنی کہ وترا چہ گوشگا ہیں۔ ریسرچ کرتا، اے چیز آئی ہے، لکھتا، کوٹ کرتا، ایون چہ فارورڈ پالیسی کہ سنڈیمن ءِ چہ آئی ہما بایوگرافی و چیز آئی توکا باقاعدہ فارورڈ پالیسی توکا اے چیز منتا کہ من چون ایشانی سسٹم پولوٹ کو، ایشانی کلچر چون من پولوٹ کو، ایشانی پریکٹسز چون پولوٹ کو، اے سجے ڈاکومنٹس اویلیبل آں۔ فردر ایشی کہ آ یا انو کہ بارکھان ءِ واقعہ چہ آئی پریکٹسز دو سئے چیزاں۔ اے پورا اسکرپٹڈ کہانی ہے یا۔ یک تو ایشی کہ بوت کن نو، ما نگوشاں کہ پیر بوت نہ کہ پیر کپوت گڑا پدا گوشاں لاؤ نہ بینا۔ کیتران شاید ہما کاراں کتے نہ کہ آئی جوانیں زاگ کتے کن تو ریپلیسمنٹ مسئلہ ہے۔ اچھا، ریپلیس آ کنگا ہیں۔ انو مندی کہ شاہوانی نے، اچھا، پدا ایشی کہ ہر قبیلے نو سئے سئے سرداراں، چار چار سرداراں، یکی قبیلہ ہے۔ تو حیران وے کہ وے کجام، اگر بلوچی حساب بھی ما پچارا کجام سردار، کجام نواب، انو شاہوانی یعنی ایک چو شاہوانی یعنی مطلب دو سئے سردار ہیں یا مینگل دو سئے سردار ہمیں وڑ گوشگا ہے؟ یعنی، ہاں، وہ سئے سئے ہے نا، یکی نہیں کہ، اے سئے کجا چہ آتکا؟ بلکہ نائب سردار اور جونیئر نائب سردار۔ شاہوانی نوکیں نواب ءِ دستاربندی بوگ ءَ۔ ہاں۔ من گندوں پنجابی ءَ یہ دستاربندی کنگا۔ آ گوشگا کہ جی، اے شریں سردارے، باقی سردار ظالم آں۔ اچھا، آ کہ شاہوانی ساری سردارے، بلوچ آئی ءَ بھی اہمیت و حیثیت نہ داں۔ یوٹیوب واسطے اے چیزاں نہ پچارے۔ پدا آ اے گوشگا کہ جی، اے تو قبائلیاں، جاہلاں، نجی جیل ءِ وحشی استاں، یکے۔ دومی ہمے کہ زاگ و پسے ذاتی و گسے مسئلہ یا۔ سیمی ایشی کہ دنیا پیش دارگ کہ جی ایشانی نہ تحریک استے، نہ پولیٹیکل اسٹرگل استے۔ یا تو فرقہ واریت کہ ساری انچو ہزارہ و فلانا و فلانا آ جینوسائیڈ یا مئے وتی ذکری بلوچان اودا چیک کنگ کہ جی یہ فرقہ واریت ہے، وت ما وت جنگ ہے۔ اچھا، پپس، پاکستان انسٹیٹیوٹ فار پیس اسٹڈیز، اے ایک اسلام آباد بیسڈ تھنک ٹینک ہے، سالانہ رپورٹ دے، یعنی گورنمنٹ ءَ تجویز داں کہ بلوچستان ءَ چون ٹیکل پکا، پنجاب ءَ چون ٹیکل، سندھ ءَ ٹیکل، ایشو است، ما ریسرچ کرتا، ایشی ءَ چون ٹیکل کت کنے۔ آئی توکا گوشگا ہیں کہ جی بلوچ ہچ نزانہ کہ آہانی مسئلہ چے ہے، سرپد نہ یا، نہ پولیٹیکل آئیڈیالوجی چیزے استے، جہالت وجہ چہ چونکہ بیکار، لہذا قبائلی جنگ کنا، مذہبی جنگ کنا۔ من گوشاں کہ ذکری منی قومی مذہب ہے، یعنی کہ دیگر منا سرٹیفکیٹ لوٹی، اور یہ خوبصورت چیز ہے۔ منی قومی زبان استے، منی قومی مذہب بوت کت کن، منی دگہ قومی پریکٹسز بوت کت کن، تو کئے منا ڈیفینیشن دئیگ ءَ، گوشگ ءَ، سمجھائینگ ءَ، انچو کہ افریقہ ءِ توکا ہن منڈیلا گوشت، تئی اے نام غلط اے، اے انسیولائزڈ نیم اے، من ترا سیولائزڈ نیم اے دیاں، ترا ڈائننگ ایتھکس سمجھائیناں۔ اے تو کالونائزر ءِ پریکٹسز آں۔ اے وڑے فردر بھی انسیڈنٹ کا، فردر ایونٹ پدا چوکا لاشاں بیار ایر کا، گوشی بے بچار، ایشانی کامریڈ، ایشانی انٹلیکچوئل، پڑھا لکھا، ہیومن رائٹس ڈیفینڈر، اے بھی سجے گون ءَ۔ لہذا اے نزان کردار چے ہے، آئیڈیالوجی چے ہے، بلے اے وتی پریکٹسانی توکا فلاپ بو، من دیر آید، درست آید، لیکن مردمان چلو سمجھت کہ جی نا، اے پریکٹسز غلط ہے۔ باقی مذہب، کمیونزم، سوشلزم، منا یاد ہے، من بی ایس او اتل تو آ ٹائم اتل یونیورسٹی آ، چو مکران منی دورے آ، من داشت اتل یونیورسٹی آ۔ اچھا، پدا انٹرسٹنگلی من پولیٹیکل سائنس اسٹوڈنٹ ہوں، لا اور political science of western political thought. آ باقاعدہ سبجیکٹ ٹے ہستے آئی آ، تئی رسالہ چہ بغیر و مارکس و اینگلز اور افلاطون، ایرسٹوٹل، اے سجینانی تھاٹس، ہما بیسک فلسفی آئی توکا مینشن اے مان اے، یقیناً سنگتاں مردمان وانتا۔ تو ادا مشہور دوست سنگت ات مئے بی ایس او اے، گوشی جی کمیونسٹ آں۔ جی ٹھیک ہے۔ پدا گوشی جی بانگ کی بھی مسجد ہے۔ اے رو مسجد دیما مدا موبائل گانا مانا چلائنا اور زابی دیاں شغل کنا کہ جی ما کمیونسٹ آں۔ باقاعدہ لٹری طور پہ بوتا۔ یا انچو کہ نیپ ءِ رندا بی ایس او، بی ایس او سوب جی اے کمیونسٹ آں او فلانا۔ یک تو ایشے کہ مینجمنٹ ءِ توکا، جی جی بوتا سینئر قصہ پر۔ اول تو ایشے کہ پولیٹیکل مینجمنٹ ءِ توکا چونیا یک ٹرم استے، گوشی سواٹ انالائس نا۔ تو بالکل صحیح ہے، تو بالکل صحیح گوشگا ہے، تو راست گوشگا ہے، لیکن تئی اسٹرینتھ چکس ہے، تئی کرا یونٹی چک استے، آؤٹ پٹ چے دات کت کنے، تھریٹ تئی چے چے آں۔ بلے تو صحیح ہے، لیکن تو تیار نہ، گراؤنڈ تئی حقا نہ، مردمان تو تیار نہ کرتگے۔ پولیٹکس لوٹی، تربیت لوٹی، سرکل لوٹی، لٹریچر لوٹی، پارٹی لوٹی، گڑا گراؤنڈ بہ بنائیں وتی خاطرا تیار بہ کن، چونکہ من لینن ءِ ہما 10 روچے مثال دا، چوشے بازے دگہ مثال استے۔ تو اے چیزاں ما کدی بھی نہ سمجھاں۔ گڑا ما گوشاں جی من کمیونسٹ ہوں، لہذا من مذہب ءَ نہ مناں۔ اچھا، انٹرسٹنگلی، اے نہ کہ میں کمیونسٹ مذہب ءَ را نہ مناں، پریکٹیکلی صرف اسلام ءِ خلاف گپ جناں۔ ٹھیک ہے نا؟ تو کرسچینٹی ایک مذہب ہے، ٹھیک ہے نا؟ اچھا، ہندوازم یک مذہب ہے، بدھزم بھی ہستے، یہ سجے باز ازم آں، لیکن گپ جناں اسلام ءِ خلاف اور گوشاں جی من مذہب ءِ خلاف۔ دومی، سوشلزم یا کمیونزم، اے سوشل اکانومیکل ٹرمز آں۔ اشانی تعلق اکانومکس ءِ گوما ہے، کلاس اسٹرگل ءِ گوما ہے، مذہب ءِ گوما ہے، اشانی چے تعلق ہے؟ نوں سمجھانے گے تو ایتھیزم ءِ، ایتھیسٹ ءِ گپا جنگا ہے، تو کمیونزم ءِ گپا جنگا ہے، تو سوشلزم ءِ گپا جنگا ہے، اور تو اسلام ءِ خلاف ہے یا مذہبانی خلاف ہے؟ اے چیز کم سمجھگ لوٹ۔ ہما اثر زورگ، صرف اثر زورتا، کالونی چہ آئی اے وڑ گوشتا فلان، مطلب لینن ءِ بایوگرافی توکا تو بچار، پیش سرا آ پیزنٹانی خاطرا وتی سنگتانا، کامریڈانا، سینٹرل کمیونٹی ءُ کیبنٹ ءَ گوشی، چونکہ بہترین لٹریچر، بہترین انفراسٹرکچر مرچی بھی روز اول آ چہ کہ تخلیق یا جرمن ءِ گے۔ ہر کس زان کہ جرمن ءَ ہی انفراسٹرکچر داتا، بعضی چیزانی کنسپٹ داتا، لٹریچر پدا مردمان سکتا و زانتا و وانتا۔ تو آئی ءَ گوشتا جی برو اے ادا لٹریچر آوانی بوانے، ٹرانسلیٹ بکنے، وت بہ سمجھے، پدا ادا وتی مردمانی کرا، مزدورانی کرا، پیزنٹانی کرا بروئے، آہانی زبان ءَ آوانا سمجھائنے۔ اے نہ کہ فورسفلی من زاہ دیاں، من کردار کشی کناں، من نہ سمجھاں، ترا نہ سمجھاریناں۔ بوت کا یک منی مردمے، لیڈرے، انٹلیکچوئلے، آ مزنیں مردمے، آئی زانت چیز مزنیں۔ لیکن عمران وڑیں ناسمجھیں مردمے آ سمجھارنے کے طریقہ کار چے؟ زاہ دئے، جنے، کشے یا آئی تربیت کنے۔ اے چیز ءَ را ما اکثر یلہ داتا۔ پارٹی، لینن گوشی، مارکس گوشی، سجے انٹلیکچوئل گوشی، is the alternate of the state۔ تو پارٹی کہ الٹرنیٹ آف the state ہے، تو تئی تیاری، تئی پارٹی، تئی چیز ہما حساب ءَ ببا، ما بھی ہما حساب ءَ ترا چہ ایکسپیکٹ کناں۔ نہ تو گڑا ہمے وڑ بھی مذہب ءَ، کمیونزم ءَ، سوشلزم ءَ یکجا کناں۔ ادروائز انٹلیکچوئلز اے گوشاں، اینتھروپولوجی اے گوشی کہ فرسٹ انسٹیٹیوشن تو کہ انچو ردوم زورے نا، ترقی یک رفتارے استے۔ فرسٹ انسٹیٹیوشن فیملی ہے، سیکنڈ کمو ترقی کرتا ٹرائب، آہاں اڈاپٹ کرتا، پدا ترقی کرتا نیشن۔ نو کہ تو ترقی سفر دیما رو، تو سوشلزم توکا آٹومیٹکلی انٹر بے۔ سوشلزم ءَ چہ تو کمیونزم ءِ توکا انٹر بے، کمیونزم تئی کمپلیٹ بو، تو ویلفیئر اسٹیٹ ءِ توکا انٹر بے۔ انچو کہ پدا مارکس ءِ تھیسز، اینٹی تھیسز، سینتھیسز، اے سرکل کدی ختم نہ بی، ایشی ءَ چہ پروڈکشن در کئیت۔ اور ایک کلاس اسٹرگل ہے یا اکنامیکل اسٹرگل ہے، کلاس بیسڈ ہے۔ لیکن ما آئی ءَ مذہب ءِ گوما تعلق کرتا، اے غلط پریکٹس ہے۔ آ ٹائم ءَ بی ایس او پرشت اور بی ایس او ءَ مذہبی مردمان کافر گوشت یا کمیونسٹ گوشت، آہاں بھی ہمیں چیزیں بنیاد ءَ۔ اور بجائے ایشی کہ مئے مرکز یا وے آف اسٹرگل یک چیز ءَ را، ہما کہ اصل ایشو ہے، اصل مخالف ہے، اودا ما کنسنٹریٹ بکرتینا، ما سک باز ماہاز پرچ کو، ما ڈائیورٹ بوتا۔ نوں وترا ڈائیورٹ کنا۔ نوں مولانا محمد عمر بھی تو ملائے بوتا، آغا عبدالکریم گون بوتا، فتوی داتا۔ عرض محمد بھی تو ملائے بوتا۔ مولانا عبدالحق شروع دورے من نہ گوشاں، شروع دورے نہ گوشاں، لاسٹ دورے۔ مولانا عبدالحق بھی ملائے بوتا۔ نوں ہم ترا اگر بلوچی گپا را جنے تو بلوچ اور قوم گپا جنے۔ قوم توکا تو سجے کہاں قبائلیت، نواب اور سردار مکران ءَ نیست ءَ۔ اگر ببوتین اودا گڑا چون بوتگا؟ اگر یک ادا مثالے نواب زرک زئی ءَ، ٹھیک ہے، چیف آف جالاوان یا چیف آف ساراوان یا ہر کجام ظالم اور طاقتور سردار یا ہمیں کھیتران اگر مکران ءَ ببوتین گڑا سینیریو چے بوتگا؟ قبیلہ اودا ہستیں، سردار اودا نئے، آئی ہسٹوریکل بیک گراؤنڈ ہستے۔ ہوت قبیلہ، رند قبیلہ، ٹھیک ہے نا؟ تئی دود اور رہبنداں درا قبائلی تئی جندے اے درا ہستاں۔ سر، وجہ ایش کہ اگر ما اے چیز ءَ را بہ مناں کہ میر جلال خان اور میر چاکر اور میر گوہرام ءِ ہما کہ اگر مائیگریشن صحیح ہے، اے بھی ڈسکس تو ایشی سرا بوگ ءَ ایں۔ ڈاکٹر تاج بریسی صاحب دگہ گپے جاں، فاروق صاحب دگہ گپے جاں، باقی ہسٹورین دگہ گپے جناں۔ لیکن just for the sake of argument and for this discussion, جی واقعی اے مائیگریشن بوتا، 44 قبیلہ آئی ءَ چہ پیشترا قبیلہ آتکگ، تو ایشی مطلب تئی ایشے کہ تئی سجے سردار انگو آتکگ مائیگریٹ کرتگا، اودا نہ نشتگا، سوائے نواب گچکی ءِ، باقی کسانیں یک دو چے ہستے، لیکن مائیگریٹ کرتگ۔ اگہ مائیگریشن مہ بوتینے تو اے سجے مضبوطیں سردار مکران ءَ اتاں۔ دومی دگہ چیزے، انوں دو سئے سال ءِ توکا من دیستا، کوشکلات اودا یک علاقہ ئے است، تربت ءَ مکران ءِ سنگت زاناں۔ اودا یک سردارے دست بند، سردارے انوں 2019 ءَ 20 ءَ دستار بندی بوتا۔ بوتگ، یک زامران ءَ بوتگ، یک زامران ءَ بوتگ گوں۔ آہوں۔ او سر، بیزنجو فلان، عزیز بیزنجو۔ دو سئے ہے نا؟ میر بھی تو ٹرائبل ٹائٹل ہے۔ من ڈیفینڈ کنگ نہ ہوں۔ من ہرگز ما نہ گوشگاں کہ ہما brutal practices of the tribal society، آ کہ اسٹیٹ اسپانسرڈ ءَ مارا ایکسپلائٹ کنگا ہاں۔ ما لہتے چیز کمو منگی آں نا، لہتے سسٹم تے ہمو ایگزسٹ کنا۔ یک چیز ایش کہ ما عموماً مدام ہمے گپاں ہمے پاکستانی آں ما گوشتگاں۔ ما گوشتگ 2 منٹ واسطہ اوکے ما مناں کہ بلوچ سردار جاہلاں یا کہ بلوچ سرداراں پاکستان ءِ بزاں دیما رکاوٹ بوتگاں یا کہ بلوچ ءَ را ترقی دئیگ ءَ نیلاں یا کہ وائلیشن کنگ ءَ اسکول نیلاں و کالج ما منی پہلو 2 منٹ واسطہ۔ گڑا اے گپ ءَ تو بہ من پاکستان ءِ ہر کسے گڑا کہ بلوچ سردار چہ پاکستان ءَ طاقتور تریں۔ اگاں پاکستان بلوٹی۔ من عمران بنیادی طور پہ جھالاوان ءِ اور خضدار ءِ مردمے و نندوک ءِ مردمے و علاقہ ءِ حساب ءَ، متار حساب ءَ۔ منی مادری زبان براہوئی ہے۔ خضدار ءِ شہر ءَ من بنیادی طور پہ نندوک ءِ مردمے ہوں۔ لیکن اے نہ کہ جذبات ءِ بنیاد ءَ، سوچ سمجھ کے پولیٹیکل وتی انالائسس ءِ بنیاد ءَ ایمانداری ءِ گوما من تو یک منوگرے مطلب عمران ءَ چہ غلطی ءَ بھی عمران بہ منیتے، ہچ مسئلہ نہ، شمس صاحب ءَ چہ بیتے، دومی سیمی ءَ چہ ڈیبیٹ ڈسکشن سکگ ہمیش پولیٹکس ہمے چیزے نامے۔ من سوچ سمجھ کے گوشگا ہاں شعوری بنیاد ءَ بلوچی زبان منی راستے چمے، مکران مرچی ءِ دور ءَ آئی قربانی، چیز، پولیٹیکل شعور، سوشل پریکٹسانی بنیاد ءَ منی راستے چمے۔ منی مطلب جھالاوان ءَ چہ حالانکہ تعلق ہے۔ من مکران ءَ گوشگا ہوں، پولیٹیکل قربانیانی وجہ چہ۔ منی مادری زبان براہوئی ہے، لیکن بلوچی رچ ہے، واسٹ ہے، لٹریچر ہستے، اے چیز ءَ را اے وڑ منگ ہچ ایشو یے نہ کہ ما جی تقسیم و یا گپ و قوم و زبان ءِ بنیاد ءَ۔ لیکن آ کہ سردارانی ظلم زیادتی تو سردار ساراوان جھالاوان ءَ نا، یا تو رخشان ءَ ہاں۔ آہانی بارے ءَ ہچ نہ گندے، تئی مطلب قوم پرستانی یا کہ تئی تاریخی تو نہ گندے نا۔ ہاں، قرآن مردماں نہ دیستا۔ باقی یک دگہ چیزے، یک نیشنل پولیٹیکل اسٹرگل ہے۔ ہمے سئے سردار مہ بوتینے۔ آ قابل تنقید بازیں پریکٹس است، تو ٹاپک ایر پکا کہ مرچی نواب خیر بخش مری ءِ پولیٹیکل پریکٹسانی سرا منی تنقیدی نشستے۔ اے سبجیکٹ ءِ، اے ٹاپک ءِ سوال بالکل آئی قوم راج اجازت بداں۔ جی منی ٹاپک سردار عطا اللہ ءِ، اے منی ٹاپک ءِ، اے منی سوال ءِ، آئی زندگی ءِ اے پہلو آ کرٹیسزم بہ بی، بالکل صحیح ءِ۔ نواب اکبر خان ءِ آ بالکل صحیح ءِ، چوشے اے نہ کہ زندگی ءِ توکا آوانی تضاد نیست ءِ یا غلطی نہ بوتا۔ مطلب نواب خیر بخش مری صاحب ءِ کتاب ءِ کمپائلیشن ءِ مارکیٹ ءِ توکا اویلیبل ءِ۔ آئی سیونٹیز ءِ انٹرویوز آں اودا بچار۔ مطلب آ گوشی پارلیمانی پولیٹکس منی زندگی ءِ غلطی ءِ بوتا، من کنفیس کناں۔ دگہ انچیں بازیں چیز استے، ہما کتاب ءِ توکا آ اودا فیڈریشن اور پروونشل اٹانومی ءِ گپا جنگا ایں۔ سیونٹیز ءِ وتی انٹرویوز نی تو کتاب ءِ توکا ہے، نہ کہ من گوشگاں۔ انسان ءَ امپروو کنگ، سکگ ہمے چیز ءِ نام ایں۔ سکگ، پروسیس ہمے ہی چیز ءِ نام ایں۔ اے چیزاں ما پہ سمجھا، باقی سردار ءِ جہالت، نجی جیل، ظلم، ایکسپلائٹیشن، قتل، ا تو ما ساراوان ءِ مردماں دیستا، ما گڑا چون گوشا کہ شریں چیزے؟ ما احتجاج کناں، لیکن چون؟ طریقہ کار چے؟ پروسیس چے؟ کجام سردار؟ یہ چیز صرف اور صرف ڈفرینشیٹ کنگ لوٹی، سمجھگ لوٹی۔ ہما گپ نہ کہ تو ہر چی گپ پر جائے، منی خیال تو از بگٹی ءَ نبشتہ کرتا کہ ما ہر کس سرداری ءِ خلاف ءَ گپ کن، بلے پدا الٹرنیٹ وت سرداری بوگ لوٹی، وتی تہا وت سرداری بوگ لوٹی۔ جی صاحب وتی کتاب بلوچستان کا سیاسی کلچر اور قبائلی نظام ءِ توکا گوشی، ادا ہر کس سرداری نظام ءِ خلاف گپ جاں، بلے وتی ذات ءِ توکا وت سردارے، آئی ءَ موقع برسی، آ اے سرداراں چہ زیادہ ظالم ءُ وحشی سردارے بنی۔ شعوری بنیاد ءَ جب تک کہ تو چیزاں نہ کنے، گڑا ہمے وڑ بی، چونکہ نواب خیر بخش مری صاحب ءَ بازی چیز وتی گیو اپ کتگا۔ بازی چیز گیو اپ کتگا شعوری بنیاد ءَ۔ اے چیز۔ باقی من دگہ چیزے انو یک روچ چہ چیئر من گوشت، سنگتاں من گوشت۔ خیر بخش مری ءَ تو مائنس، اے نہ کہ من شخصیت پرست ءَ ڈیفینڈ کنوں۔ دومی پہلو استے کہ ہما مئے سنگت سردار نواب نے پولیٹکس ءِ توکا قربانی چیز، مطلب، that is another discussion یا سوالے بنت کن۔ خیر بخش ءِ گوما صد اختلاف بوت کت کناں پولیٹیکلی، پدا ہما گپے کس ناراض مہ بی اور مثال ءَ منی سمجھے کہ کوشش بکن، اگر من سمجھائیت کت نہ کن۔ پھر بھی آ بالاچ مری ءِ پسے۔ اے آئی ءَ چہ ٹائٹل ءَ حق ءَ کس پلت نہ کن۔ تاریخ ءَ اے چیز مائنس بوت کتی نہ کن۔ عطا اللہ مینگل چکا پولیٹیکلی خراب بہ بی، پھر بھی اسد مینگل ءِ پسے۔ اے دوئیں انسیڈنٹانا، واقعاتانا، شخصیتانا بالاچ ءَ اور اسد ءَ کہ کشے، تئی سٹوری، تئی گڑا نیشنل اسٹرگل ءِ بازیں پلرز، بازیں سیڑھی گڑا در کپ ءَ درمیان ءَ چہ خالی باں۔ نہ، چو پس بوگ یا زاگ بوگ زن ٹائٹل ءَ مزن و کسان کن۔ بازیں مردمان کہ زاگ بوتگانی پس سکا مطلب شر بوتگ، زاگ ہمیں وڑ تو مثال دا فرعون موسی، اے وڑیں بالکل، قصہ بیگو۔ بالکل ٹھیک ہے۔ لیکن اے شر نہ ادا۔ من مثال سمجھگ لوٹی کہ ادا شر مثال میں دیما پیدا کے کہ بالاچ مطلب شہید ہے نا۔ خیر بخش آئی پسے۔ یک شہید پسے۔ ہاں، اگر زاگ شہید پس کیتران ببوتے نے، بھی ٹھیک ہے، ما گوشتگا کہ جی، اے چونے خوبصورت مثال ہے کہ پس چے کنگا ہے، زاگ چے کنگا ہے۔ مئے بلوچانی چوشیں مثال بھی استے۔ گوشی، آسے بچتگ چے آکے۔ انچو گوشا نا؟ کہ پس آس بوتا، قابل بوتا، سمجھدار بوتا، باکردار بوتا، زاگ چے زاگر نہ کنگا ہے؟ بوتا۔ بلے پروڈکٹ نہ داتا وتی جند سر۔ دگہ ایشی سر من تر پاکستان قانون انی عدالت ترین تر انو چوش کہ سردار عبدالرحمن کیتران اور ایشو انی سر گپ بوگا ہیں۔ اور انو کیس بھی چلگا ہے، منی خیال صرف عدالت ہم برتگ اتش۔ یک دو پیسرا یک نیوز آتگ کہ بگند ڈنا شفٹ کنگا ہیں چون ہو۔ بلے آیا پاکستان ءِ تہا ہسٹری ءَ تاریخ ءَ تو چوشیں من مثالے دات کرت کنے کہ حسن کیتران وڑیں مردمے ءَ را سزا دئیگ بوتا یا ایشرا واقعی پاکستانی عدالتاں سزا دئیگ بی؟ چر شمس صاحب، دو سے چیزاں۔ میں آ روچا بھی انچو بو نا، تو پدا گوشت کہ مرچی ایڈٹ نہ بی۔ تو پدا سنگت زار بنا۔ سوال ایش کہ چکا روچا بھی گوشت نہ کہ جی پاکستانی قانون توکا چے است مئے خاطرا۔ یک بارے تو گوشے من نہ مننا، پدا گوشے ایشی قانون توکا منی خاطرا چے است۔ تو کہ نہ مننے گڑا تئی خاطرا چے است اور نہ مننے، آ نہ مننے گے بھی یک ہسٹری است، یک بیک گراؤنڈ است، پورا کہانی است۔ آ بھی زاں تو منا نہ مننے تو ہمیں کہ کنگ آیا، مطلب کہ تسلی ہمیں دے گئے کہ ما ایشرا عدالت تا براں پاکستانی میڈیا اور پاکستان مطلب ہر چیز کے ہستیں ادارانی مردم، ہمیں انسانی رائٹس والا۔ یک تو مثال نہیں کہ چوشیں سزا کسے را دیگ بوتا۔ ہچ مثال نہ۔ پولیٹیکلی حیدرآباد سازش کیس ہما کہ قوم پرست بلوچ سرداراں آہانا سزا دیگ بوتا۔ آیاں چہ علاوہ اے دگہ وڑیں نہ ہچ مثال نہ بوتا۔ اے کہ کیسے مطلب، دگہ کمو دگہ تر جستی کنی۔ ببخش کمو۔ مثال ما ترا دیاں۔ انی پاسیبلٹی منی چما و اے وڑ بوتا کہ بلوچستان ءِ تہا کہ قانون فرض کن، کجام یک پسٹل تر گون بی، تپنگے، یک کسان پسٹل تر گون بی، یا دفعہ 144 ءِ مثال تر دیاں۔ یک عام مردمے شہری ہے، گڑا آ وا اے وڑے کیسے گرگ بی، یا کہ پسٹل گون بی، یا کہ گرگ بی، گڑا آ سزا رو، ایسا دریں قانون لاگو با۔ بلے اگاں مطلب ایشانی سر قتل ہون نہ بن نا، پسٹل درائگ وتی جاگہ، پسٹل کار بہ بندی، مئے وڑیں و چار پنچ بکشاں، مطلب ایشان و کس سور چمی نہ چاری نا۔ نو ایشانی سر پدا ما ہوں وتی امید بستگ سرکار کہ ایشانا سزا بداں۔ آیا من گوشگ مطلب ایشی، آیا چوشیں پاسیبلٹی ہے کہ سردار کیترانا سزا دئیگ بی ہمے قانوناً؟ یک اسپیسیفک ہے، یک جنرل ہے، یک ہما کالونیل پروپیگنڈا ہے۔ کالونیل پروپیگنڈا ایشی کہ جی سردار اے وت گوشاں ترقی ءَ نیلاں، کرپشن کناں اور ترقی پسند نیاں۔ ما گوشاں جی سردار اسٹیٹ نہ، اسٹیٹ تو ہے، تئی اسٹیٹ ءِ سجے انسٹیٹیوشنز ہستاں، لا تئی ہے، ترقی ءَ ہما سردار نیلی، میں 73 سردار ہوں، سردار تو تئی آ۔ نو خیر بخش نئے، بگٹی صاحب نئے، عطا اللہ صاحب نئے، ایشانا سزا بدے۔ کرپشن کنا تئی نیب استیں، تئی کورٹ استاں، ایشانا جیل پکا، ادا نہ کنتے، بلے پروپیگنڈا ہمیں مردمانا پریشان و ڈائیورٹ چیز کنگے ایک ناکامی کوشش۔ جنرل کی پدا ما کاہاں، اے سردارانا چیزانا وت باقاعدہ سپورٹ کنگا ایں، وت ایشانا بچارینی تے، ادروائز بچار، اے گارڈ، اے کلاش، اے سیاہ گاڑی، اے پرچا بلوچستان ہائی کورٹ ءِ ججمنٹ ءَ استے کہ سیاہ گاڑی مہ بیتیں، ٹینٹڈ گلاسز مہ باں، اور کلاش گارڈ ءِ ضرورت نیستے، کئے پروٹیکٹ کنگا ایں، ایشانا دئیگا ایں۔ اسپیسیفکلی ما آہاں ایشانا وت اسٹرینتھن کن اور لیگلی عبدالرحمن کھیترانی کی کیسے اولی روچا چے انتہائی کمزوریں کیسے آ، نوں ہم اے کمزوریں کیسے لیگلی سسٹم ءِ توکا۔ تو ایف I R نامعلوم خلاف ہے، لیکن ایف I R توکا خان محمد ءِ جن ءِ کشگ ءِ کیسے۔ جن تو زندہ دراتک۔ من ہمے خاطر ءَ گوں کہ مئے مردم پرچا چون جذباتی بوتا، استعمال بوتا۔ یکے لیگلی یک چیز ءَ را گوشے پلی آف علی بائی۔ آ گوشی کہ واقعہ بارکھان ءَ بوتا، عبدالرحمن ءَ کتا۔ لیگل ایک ٹرم استے پلی آف علی بائی کہ جی انسیڈنٹ مثال تربت ءَ بوتا، الزام عمران ءِ سرا کہ عمران ءَ تربت ءَ ایوڑ کرتا، ہمے ٹائم ءَ عمران کورٹی دیما وتی پریزنس ءَ کوئٹہ ءَ ثابت کا۔ ایشی ءَ گوشے پلی آف علی بائی ود the prooف. عبدالرحمن ثابت ہے کہ آ ٹائم ءَ کوئٹہ چاہ بوتا۔ چہ لاش در کوئٹہ ءَ بوتا، سیکریٹریٹ ءَ بوتا، سی سی ٹی وی فوٹیج وغیرہ چیز است۔ باقی تو جست کو درمیانہ شارٹ کنگی شان کوشش کرتا، ایشی دبئی ءَ دیم۔ کوئٹہ ءَ بی، کشگ ءِ ٹائم ءَ کوئٹہ ایں۔ لاش درکاہاں کوئٹہ ایں۔ ہمے پریزنس آئی، اے پلی آف علی بائی آئی سپورٹ۔ اچھا، لاش کشگ ءِ گی اوفینسز بی کلنگ ءِ گا۔ لیکن نو آ تو دراتک سچ ثابت۔ آئی خلاف نو بیان کئے داں؟ ثبوت کجا چے کاراں؟ تو اے اوفینسز، اے ایف I R ہی آئی خلاف اٹریکٹ نہ کن۔ بالکل بھی اٹریکٹ نہ کن۔ دومی ہمے کہ ڈن ءَ برگ ءَ اتنتے۔ کوشش ہم چو، ادا لوکل ڈسکشن مطابق ءَ دبئی ءَ ایشی دیم دئیگ ءِ کوشش کرتگاں، لیکن پدا ایشی کہ عبدالرحمن وتی زاگ ءَ کٹتے ریسے توکا نا، زاگ ءِ اسکرپٹ ڈن ءَ شت، ایشی اسکرپٹ دیم آت، ہما زاگ زاگ ءِ پس پس ءِ۔ تو پدا سینوریو چینج بو، پدا مری نشتہ، گڑا چے وتی کمپرومائز کو، چون ایشانا کمپنسیٹ کنگ بو، اے شت مسئلہ وتی ختم کو۔ تو نو کلیم کنوک کس نہ، ایشی ثبوت نہ۔ زاگارا انعام، ایشی من یہ رابطہ بوتگ، ایشی چو انٹرویو پدا نیات، من نزاناں چیا، بلے ایشی گمیشاں، ایشی چست و ایر گون گوں ایکٹیو ایں، خاص کر ہمے کیسا گوں مری ایں، ایشی ہمدردی گون وتی، یا ایشی جندار کمو چو طاقت تہا کہ کھیترانانی تہا انعام ءَ، سردار انعام ءَ، زاگارا۔ طاقت ایش کہ ہما باڈی ءِ دو دستاں، باڈی یکے، دو دستاں، راستیں دست پسے پشتا ایں، چپیں دست زاگے پشتا ایں۔ ٹوٹل جنگ ایش ایں۔ ٹوٹلی جنگ ہمیش ایں۔ انعام وت چیک، اچھا، انعام ءِ درمیان ڈیرہ غازی خان اودا بوتا، ملتان ہمانگو بوتا، ادا نہ بوتا۔ کئے آئی گوما اے چیزاں شیئر کنگا ایں؟ کئے آرا انفارمیشن دئیگا ایں؟ اچھا، انعام 2021 اسکا وتی پسا گون بوتا، ہر کارا گون بوتا۔ آ کیس گوستگیں گوشگا نا، 14 ڈاکٹر مالک ٹیم ءَ گرگ بوتا، کیسز وغیرہ، نجی جیل۔ آ کیساں پرسوہی انعام ءَ کرتا، اے خاطر وکیل لیگل فائٹ کنگ، دیما آیگ، ہر چیز اس کا انعام بوتا۔ نو جنگ سرداری اور بلدیاتی الیکشن ءِ گے۔ یعنی کہ انعام یک آئیڈیالوجیکل چیزے کنگ ءَ، یک شر چیزے معاملے کنگ ءَ، جی بلوچ گوما ناجائز بوتا، ہمے خاطر ما عجیب چیز کنگ ءَ کہ انقلابی مردمے، انقلابی گپ جنگ ءَ، گڑا سمجھا کئے۔ کچھ ہچ چیز نہیں۔ یکے ما چون تی باز وہد نزوری، بلے انگت ءَ کم یک جستے دیما براں کہ اے ما گندگا ایں کہ یونیورسٹی آنی تہا فرض کن نوں کراچی، اسلام آباد ءِ بچک تاں اسٹوڈنٹ بار بار جنگ باں، یک برے پیش جماعت اسلامی نیمگا، برے دگرے نیمگا، بلے ما کمو مکران ءَ رہیں، گوادر ءَ چاریں، اود ءَ مخلوقات لاپ جنگ بیگ ءَ، لٹ دیگ بیگ ءَ، یک رنگے ءَ نا، بارڈر ءِ سرا، جی۔ یکی دومی پنجگور بارڈر ءَ ادا ہوں جنگ بیگ ءَ، لٹ دیگ بیگ ءَ بلوچ۔ تعلیمی ادارہانی تہ چارے، اودا ہوں جنگ بیگ ءَ۔ آخر ءَ اے بیلٹ کہ کمو خاموش ءَ، فرض کن، کھیتران و مخلوقات اتاں، ادا ہوں یک اے وڑیں چیزے درش کو کہ تاکہ ہما اشتعال ءِ آسے روک کنگ بو۔ اور اے نوک، اے بلوچ پٹھان کہ ایشانی جنگ بوت، بلوچ و پٹھان چشیں خاصیں مسئلہ، چشیں جنگ و جدل نہ بوت، بلے بنیاد کہ ایر بی پدا ایش انچش دور روان بی، ایشان مئے نیمگا اور آیانی نیمگا۔ اے درہیں تئی خیال ءَ اے درہیں چی آں ایش کہ ہنو بہ یک وقت ایشان درا حملہ کرتا بلوچستان ءِ سرا؟ یک تو ایش کہ ایشان مری اور کھیتران ایک ٹرائبل رفٹ، ایک کنفلکٹ بھی بنانے کی کوشش کو۔ ما چونکہ گندگا ہمے خاطر مگو کہ منی گپ ءِ ڈیبیٹ ڈسکشن ءَ بوت کن، کسے کرا واقعی ثبوت استے، آئی کرا انفارمیشن استے، زیادہ اپڈیٹ ہے اور آئی گپ چٹ دگر با منی گپاں چی بوت کت کن۔ لیکن ایشیا چے ہمے کہ بارکھان ءِ واقعہ چے 15 20 روچ یک پولیٹیکل، من سوشل میڈیا ءَ دی، پولیٹیکل امپروومنٹ بھی بوتگ نا، کوہلو مری علاقہ ءَ۔ آ چیز بھی سمجھگ لوٹی، یکے پدا ہمے بنیاد ءَ جی ادا جنگ ءِ چیزے بھی جہالت، وت ما وت جنگ و کشگ، چو مینگل سرناڑی ایکس وائی زیڈ چک قبائلی جنگ پیدا کنگ۔ دومی آ گوشی کہ جی ڈائیورٹ بکن، اے کہ اسٹرگل ہے، اے سفر ہے، تو چکا ایشی ءَ دراج کتے کنے، لنگر کتے کنے، مزن کتے کنے، اگر اے دم براں بھی جوانیں چیزیں، ڈائیورٹ بن جوانیں چیزیں، ایشو پیدا بکن۔ ہر ٹائم ایشانی خاطرہ ایشو پیدا بکن تاکہ ڈائیورٹ بہ پولیٹیکل بجائے اسٹرگل، اسٹوڈنٹانی مسئلہ، فیس مسئلہ، تنظیمانی جنگ، قبائلی جنگ، وت ما وت علاقہ جنگ، مذہب جنگ، جہالت وتی قومی، تو وتی قومی ہما جیڑہ بے حال بہ بے، سوشل ایشو گوں ترا کنیکٹ کنگ۔ یعنی بزی کا بلوچ آرا، یک اے چیز بزی بکن۔ دومی ایشے کہ اگر نارملی ما بچاراں، اسٹوڈنٹانی درمیان، یونیورسٹیزانی توکا، کالجانی توکا، ہاسٹلانی توکا، تنظیمانی ایک ہر ٹائم جنگ بوتگا۔ اے نارملی چیزے۔ ایشی قومی ایشو ہزار چے، برے چنچو ویڈیو میں دیستا، انچو کجا چے آورتا مردمان، انچو یلا اندرا۔ من پیدا کو، من کمو جست کرتا سنگتاں چے، مرچی ہم لیگلی من نشانی ہم جست پرسے حساب ڈسکشن بو۔ تو اچھا، یک تو ایشی کہ بلوچ تنظیمانی بھی وت ما وت جنگ بوتا، پارٹیانی بھی بوتا، تو ایشی قومی یک زبانی علاقے چیزے بنائینگ، ہائپ کریئیٹ کنگ میڈیا غا نارملی یک چیزے چو بادے مہ بیتی، ہما پروپیگنڈا۔ اچھا، مرچی پدا پنجاب یونیورسٹی ءَ بھی بلوچان، پشتونان، بلوچ کونسل، پشتون کونسل ءَ، پنجابی کونسل ءَ مرچی جتا، پدا پولیسان اریسٹ کرتا۔ مرچی؟ ہما، جی، جی، مرچی۔ لاہور ءِ توکا۔ اچھا، یہ ایک نوکی چیز ہے۔ جی، جی، جی۔ بیک گراؤنڈ ایش ہے، اسلام آباد ءِ یونیورسٹی ہے کہ گوستگیں سال ءَ بلوچ کونسل ءِ سنگتان، پشتون کونسل ءِ سنگتان جتا، کیمپس ءِ توکا جنگ مسئلہ بوتا، مسئلہ حل بوتا۔ ہمے وڑ شش ہفت جنگ تنظیمانی وت ما وت بوتگاں گوستگیں سال ءَ۔ نوں تو ظاہر ہے، ہما مزاجی کہ جی ما وتی بیرا گری، من جنگ کنی، من فلانہ کنی۔ پدا گوستگیں سیٹرڈے ءَ بلوچ کونسل ءِ سنگتان، پشتون کونسل ءِ سنگتان جتا گوستگیں سیٹرڈے ءَ۔ مین وائل پدا ایشانی یک ایم فل اسٹوڈنٹ یا اسکالر، پی ایچ ڈی یا کہ گوشن ٹیچر جنگ بوتا یا پروفیسر، پروفیسر نہ بوتا، پشتون ایم فل یا پی ایچ ڈی انرولڈ یک اسکالر بوتا۔ آئی ءَ بھی انچو تو تو میں میں دپ جنگی بوتا بلوچانی آئی گوما۔ تو ہما گوستگیں سیٹرڈے جنگ بوتا، اودا بلوچان آہاں سک زیادہ جتا، لیکن ادا یک غلطی اے بوتا کہ کیمپس جنگ ءِ بجائے تنظیمانی اسٹوڈنٹانی گڑا پشتونان چون کرتا؟ پشتون آ یونیورسٹی ءِ توکا 400 اسٹوڈنٹ انرولڈ آں۔ ٹوٹل پشتونانی من گپا ہوں، چاہے بلوچستان، چاہے کے پی کے، چاہے فاٹا ہے۔ گڑا ایشان رابطہ کرتا اسلام آباد ءِ ہوٹل والا، تندور والا، گڈز والا یا عام پی ٹی ایم ءِ مردم اور تئی ایم پی ءِ مردمان کہ بھئی باقاعدہ اے روچا اے ٹیما تیاری ءِ گوما بیائے بلوچان جنگی۔ ایون ژوب ءَ چے، پشین ءَ چے، ادا چے ویگن شتگاں۔ ہمے جنگ ءِ خاطر ءَ اسلام آباد ءَ شتگاں درا۔ جنگ ءِ خاطر ءَ ٹوٹل 800 سے 900 پشتون بوتگاں۔ 400 ہما یونیورسٹی ءِ انرولڈ اسٹوڈنٹ، 400 سے 500 ایشان ڈنا چے لوٹائینتا۔ اے نہ کہ اے پارٹیانی لیڈرشپ ءَ ایشان سپورٹ چیزے کرتا، لیکن پشتون بنیاد ءَ جال ءَ اے پی ٹی ایم ءِ ورکر بوتگاں اسلام آباد بیسڈ، اے ایم پی ءِ ورکر اسلام آباد بیسڈ، پشاور اودا چہ نزدیک ءَ 2 گھنٹہ ءِ راہ ءَ، ژوب ادا چہ نزدیک ءَ، ویگن باقاعدہ شتگاں 400 500 مردم۔ نوں گڑا ایشان اچھا خاصا جتا، لیکن ایڈمنسٹریشن ءِ اے حب و لوٹ بوتا کہ جنگ بہ بی۔ اے وت مہ وت بہ میڑا، یونیورسٹی ءَ بند پہ کنا، ہاسٹل ءَ بند پہ کنا، جنکانا کشگ یا مرچی ءِ جنگ، منی خیال ءَ سمپلی کہ بلوچ کونسلز پولیٹیکلی اویئرنیس داراں، اودا اسٹرگل کناں، مسنگ پرسن، فیملیز، ایشو ءَ بی، آپریشن ءَ بی، دھرنے ءَ بی، اودا پریس کلب ءِ دیما رواں، چونکہ حفیظ ءِ کیس بو، ایکس وائی زیڈ، اے چیز آہانا دوست نہ بی۔ ساری ءَ کہ ادا ایکٹیویزم بوگا بلوچستان ءَ، تو ایشان باقاعدہ یونیورسٹی کیمپسز ہر بلوچستان علاقہ ءِ توکا بنائینت، مکران ءِ توکا، پنجگور، تربت، گوادر، خضدار، کہ جی بلوچستان یونیورسٹی ءِ اسٹرینتھ ءَ ڈسپرس پہ کناں، ڈیوائیڈ پہ کناں، تاکہ بی ایس او ختم بہ بی، اسٹوڈنٹ پالیٹکس ختم بہ بی، ایکٹیویزم ختم بہ بی، جی ریڈ زون ءَ کہاں، فیملی آنی گوما کہاں، دھرنا و میڈیا، ایشاں وت اسکالرشپ دا پنجاب ءَ برت۔ آ پریکٹس ایشانی ناکام بو کہ یار ادا زیادہ ایکٹیو ہیں، ادا میڈیا ہے، ادا دنیا ایمبیسیز ہستاں، الیکٹرانک پرنٹ میڈیا ہے، ادا ایشانا کوریج رستگا ہے، ہمدردی رستگا ہے، ادا تو زیادہ ہے دنیا میڈیا دیما پیدا کن۔ لہذا نو پدا ایشانا بلوچستان دیم بدے۔ ادا زیادہ ولنریبل ہم ہرچی کتے کنا، ادا آ چیز بوت کت نہ کن اور ادا ڈیلی ہر اتوارا بلوچ کونسل پریس کلب دیما ہے، برے ماحل خاطرہ، برے رشیدہ زہری ءِ خاطرہ، برے فلانہ ءِ خاطرہ، برے نہ فلانہ ءِ خاطرہ۔ لہذا ایشانا ادا ریلیکس بوگا میل، اگر شتر ہمیشہ واپس برواں۔ اے خاطرہ اے چیزاں من سمجھگا ہوں کہ کنگا ہاں۔ اے منظور پشتین بیان داتگ ات، ٹویٹ کرتگ، ایشی مخالفت کرتگ، گڑا بلوچستان ءِ تہ ءَ پشتون لیڈرانی بابت ءَ چے گپاں یا کہ خیال؟ بلوچستان ءِ چے این ڈی ایم ءِ محسن داوڑ ءِ پارٹی لیڈرشپ بلوچستان بیسڈ باقاعدہ شتا ہمودا ملتا بلوچ اسٹوڈنٹانی گوما ہاسپٹل ءَ۔ من گوشت کہ ورکر این ڈی ایم ءِ بوتگاں، اے این پی ءِ بوتگاں، پشتون تحفظ ءِ بوتگاں، لیڈرشپ نہ بوتا۔ محسن داوڑ شت ملت مذمت کو اور منظور پشتین ءَ ٹویٹ دا مذمت کو، باقاعدہ مندی کہ ایشانی بعد ایک لیڈرشپ شت ملاقات کو۔ لیکن پارٹی ءِ جہل سطح ءِ ورکر شتگاں، گڑا ایتھنک بنیاد ءَ، نیشنل بنیاد ءَ باقاعدہ ایشانی چیز کرتا جتا۔ اور یہ چیز دارگ کہ نبو، ظاہر ہے اسٹوڈنٹ ہما وتی اپروچ ہے، آ تو باندا بھی گوشی من بیر گری، من فلان کنی، لیکن منی نزدیکا یونیورسٹی بند بوگ، ہاسٹل بند بوگ، مئے مردمانا نقصان بی۔ آہانی پشتونی کرا زر استے، گس استے، لوگ استے، ریسورسز استے، مئے مردم یونیورسٹی و ہاسٹل بغیر افورڈ کرت نہ کنن، مئے مردم ادا آیگ نندگا بھی افورڈ کرت نہ کنن، مئے اسٹوڈنٹس۔ اے چیز سمجھگ لوٹی منی۔ اسلام آباد پدا کے پی کے بھی نزدیک شودا، اے بلوچستان ءَ ہو رہے ہیں، کے پی کے رہنا پشتونانی تہا، بلوچ وتر ہمیشہ کہ بلوچستان ءَ سک بعد ایشانی مزن آبادی استے، کرایہ گس بزور بھی افورڈ کتے کنن، زر است۔ خدا چونے آہانی کاروبار، ہوٹل، ہاسٹل، رہائش، گس، فلیٹ ہستے ہستے آوانا نو مزن آبادی ہے۔ یک دومی رہائش بھی دیں، اے حسابا مارا چہ آ زیادہ مضبوط آ، وترا اون کناں، ما وترا اون نہ کناں۔ تو اے فرق ہستی کہ ما آہانی کرا ریسورسز حسابا، پدا آہانی چوشے پولیٹیکل ایشو ہے نہیں، آ زیادہ ودن، مطلب، ہما پیریفریز توکا اور فیڈریشن ہی انڈر گوشن جی مئے مسئلہ دیگ بی بی بلوچ چوکا ما ایشو دیور ہے تو آ بلوچ دگہ وڑ ٹریٹ کنگ بیتے، آ دگہ وڑ ٹریٹ کنگ بیتے۔ تو اے فرق تو ہستے۔ نو یونیورسٹی بند کرتا، قائد یونیورسٹی بند ہے نہیں؟ یونیورسٹی بند کرتا، ہاسٹل بند کرتا ایشان، اور منی انچو کہ بلوچستان یونیورسٹی ءَ ادا بو، یک کسانے بہانہ ایشان رست، پدا ایف سی باقاعدہ ات نندارینت۔ ادا انچو اشکنگا کہ رینجرز ایشان نندارینت، حوالہ کرتا یونیورسٹی کیمپس اور ہاسٹل وغیرہ۔ پدا مرچی پنجاب ءَ، ادا پنجاب یونیورسٹی لاہور ءَ بھی ہمے وڑ پنجابی کونسل ءَ بلوچان الگ جتا لٹ داتا، پشتونان الگ جتا لٹ جتا۔ اچھا، اودا بلوچ پشتون نو یک آں۔ دومی گوں براتی گپا جنگا، مظلومی گپا جنگا، پدا پولیسان آرتا، اریسٹ کرتا پشتونان۔ بلوچان پٹگا ہیں، پشتونان اریسٹ کرتگی لاہور ءَ۔ اے مرچی واقعہ بوتا؟ مرچی واقعہ، مرچی جو، مرچی واقعہ۔ او۔ جی، منتوار واجہ، تئی وش بو، جوان ڈسکشن بو، گپ بو، دراج شو، بلے جوان بو۔ تئی منتوار، سلامت باتے۔ منتوار کہ تو ما زورتے مئے موقع دا کہ ما وتی اوپینین شیئر بکنن، گپے چیزے بجنن۔ باقی پدا ہما گپے کہ کس گوشی جی وکیل ہر چیزے بارے گپ جاں یا گپ ما جاں، بجاں، کرٹیسزم، تنقید پازیٹیو بہ بی، ما یہ مننا سکگے خاطرا سکگا، لیکن بعد یک سجی نہ دے۔ گڈ سرا ترا عطا شادی واقعہ بیان کناں، ما آرٹس کونسل ءَ پروگرام کنگا اتاں، اسٹوڈنٹ لائف ءَ، گڈ ما ہمے دور نیشنل اسٹوڈنٹس کانگریس جوڑ بوتا، من سیکرٹری جنرل اتاں ایشی ءَ۔ نوں ما میر صاحب ءِ برسی ءَ منائینگا آں آرٹس کونسل ءَ۔ گڑا عطا شاد ءَ پدا ما دعوت دا۔ آئی خیر وتی اسٹائل ءِ تہا بازیں گپاں چہ رند گڑا اسٹیج ءَ کہ آت، گڑا گوشی کہ ما چونکہ مطلب ما سیاستدانے نہ اوں کہ ما تقریر بکنی، بلے ما زندگی انسانے اوں، فیل کنی نا، محسوس کنی نا، سوچت کرت کنی۔ گڑا وہدے کہ محسوس کرت کنی، سوچت کرت کنی، اور ہمیں زمین ءِ سرا من نشتگوں، گڑا منا گپ جنگ ءِ حق اوں ہست گوں نا۔ کہ پمشکہ من گپ، منا رائٹس حق کہ ما مطلب فیل، ما فیلنگز منا ہستاں، ما ہمیں سماج ءِ تہا نشتگوں، چاہے تو وکیل ئے، ہر چیز ئے، لازم نہیں کہ سیاستدان گپ بکن، یا کہ بلوچستان ءِ مسئلہ یا بلوچستان ءِ جیڑہ تہنا ملا ئیگیں، یا کہ تہنا سرمچار ئیگیں، یا کہ تہنا بیوروکریٹ ئیگیں، یا تہنا پارلیمنٹرین ئیگیں۔ ہر منی چماں ہر کس کہ بلوچستان ءِ تہ نشتہ، انو ہر گس، ہر یکے ایز اے مارا زم ءِ ضرورت نہ انو، ہرچی کہ ازم یا اسٹ ہم بلوچزم تو وتی ہم جند ءِ ہم خول ءَ وتی صحیح کن، منی خیال ءَ دریں چیز وت آٹومیٹکلی کور باں۔ درد یکے، تکلیف یکے، لیکن ایشی کہ پولیٹیکلی ما گوشگ ءَ ہاں کہ بچار، مطلب 2000 اگر 48 ءَ چہ بگر مرچی اس کا پنچ ادا آپریشن بوتگاں الگ ءَ موجودہ چونیا 2000 ءَ چہ، 2002 ءَ چہ نہ تو 2006 ءَ چہ اسپیسیفکلی آنورڈ ءَ 23 سے 25 سال توکا ایک مزنیں سفرے۔ تو ما نہ گوشگاں کہ خلاف بوتا یا غلط بوتا یا چو اے وڑ مہ بوتیں، لیکن تو گوشے من دنیا ءِ گوما کمپیٹ کناں، وت تئی جہدے استے، آ دا تئی ڈیمانڈ استاں، آ ڈیمانڈ ءِ گوما تو ایک قومے، راجے، تئی اسٹیٹے بوتا، آئی تو بحالی لوٹے، تو گڑا تیاری، پریکٹسز، ایشانی ما گوشگ چی ڈیبیٹ و ڈسکشن اور چیز۔ تو بعض چیز ما گندگاں کہ مثلا کہ لیک کنگاں یا ادا گراؤنڈ ما بعض چیز گندگاں یا میں سمجھانے آگاں ہاں چیز، تو ہر ایک چیز ڈیبیٹ، ڈسکشن لوٹی نہ لوٹی یا پازیٹیو تنقید، کریٹیوٹی ءِ خاطرہ، پازیٹیو کریٹیوٹی ءِ خاطرہ آ چیز لوٹی یا نہ لوٹی۔ کس گوشی جی نہ لوٹی تو ما گوشاں ما بھی صرف گپ جنگا، تو بھی بے گپ بجا، مارا مطمئن پکا۔ یک چیزے آ تو پچر جینیٹکلی، ہسٹوریکلی، آرمسٹیکلی گپا جنگا بلوچ آئی ءَ صحیح ہے، آئی ءَ شر کرتا تو موجودہ 23 سال کنٹینیو کنگ مزنیں گپے، کسانیں گپے نہیں۔ لیکن ہما گپے تو یک پڑے آ تو بالکل صحیح ہے، تئی انٹلیکچوئل بھی ہمائی سہارا زورگا، انٹلیکچوئلزم کنگا ہے، شاعر، گلوکار، ادیب، دانشور، چاہے وکیل، آ وتی جاگہ بالکل صحیح ہے۔ باقی اسپیکٹس تو چون کنے؟ آ اگر پدا ہما گپے کہ من تنقید کنگا ہوں، لیکن من سوال کنگا ہوں، من جست کنگا ہوں، سمجھگ لوٹگا ہوں، یا امپروومنٹ خاطرہ تو نیشن بلڈنگ گپا جنگا ہے، دیمروی ہے تو گپا جنگا ہے، ٹھیک ہے؟ چلو، تئی ادا کہ ملیٹنسی استے، ملیٹنٹ وتی کارا کنگا ہیں، آ کہ ڈن آ نشتا، آ کہ پولیٹیکل مردم آ، انٹلیکچوئل آ تو چیزا گون نہ، تو آنی ذمہ داری چی ہے؟ ڈائسپورا ہے گڑا سنگتانی کار، معاملات، چیزاں۔ پازیٹیو، نیگیٹیو اسپیکٹ یا وننگ اینڈ لوزنگ ہر چیز توکا استے۔ تو وتی وننگ گپا جنگا ہے، بالکل جوانی چیزے، من اے نہیں کہ ڈس اون کنگا۔ تو کجا لوز کرتگے؟ آئی ءَ بھی تو گپ بجن، یا کجا چہ ترا چہ غلطی اور ردی بوتا۔ ہاں، اے 2006 ءَ چہ مرچی اس کا آنورڈ کجا پازیٹیو چیز استے بلوچ ءَ رستا، ما آئی ءَ بالکل ڈیبیٹ، ڈسکشن مرچی بھی ہنو بھی بوت کت کن، دگہ رندے بوت کت کن۔ مثال ءِ گپے، ما گوشنگا جی ٹرائبل ازم مئے خاطرہ نقصان دہ۔ تو یک بالکل انچیں کلاسے بلوچ سوسائٹی توکا اے اسٹرگل بدولت دراتکا، آ ٹرائبلزم ءَ چہ، قبائلیت ءَ چہ، سردار نواب ءَ چہ اسٹرگل بدولت دراتکا، دیما شتا۔ منشیات فروشی، اسمگلنگ، قتل و غارت گری بلوچ سوسائٹی ءَ چہ نوں ختم بوتا۔ دگہ بازے مورل ایولز بوتگاں، امورل ایکٹیویٹیز بوتگاں بلوچ سوسائٹی ءِ توکا، آ ختم بوتگاں۔ اچھا، نوں دگہ یک پہلوے استے، باقاعدہ ریسرچ بوتا ایشی سرا۔ بلوچ علاقہانی توکا پدا ہما گپے، سردار، کارڈ ہولڈر، سرکاری سردار، اسٹیٹ اسپانسرڈ پراسٹیٹیوشن سک باز پھیلگا ایں، سک باز پھیلگا ایں بلوچ علاقہانی توکا۔ بالکل اسٹرگل سر و چماں، ملیٹنسی سر و چماں، ایشی بارے گپ بہ بی یا مہ بی، مرچی مطلب بازیں بلوچ علاقہانی توکا پراسٹیٹیوشن اور ہمے اے وڑیں انسٹیٹیوشن ہما بوتر گوشاں، پچے گوشاں، ہیرا منڈی ءَ چہ مزن بنتگ، باقاعدہ مردم بیا ریسرچ استے، ریٹن ءِ توکا پوائنٹ آؤٹ کت کناں۔ ایشی سرا ما ڈیبیٹ بکناں، ڈسکشن بکناں یا ما گوشاں کہ جی نا، بلوچ جی سیولائزڈ ہے، بالکل بلوچ آئرن ہے، آئی گوما چوشیں چیز بوت کت نہ کن۔ بلوچ وتی جاگہ، قوم وتی جاگہ، نیشنلسٹ نیشنلسٹ ہے، قربانی دے قربانی دیوکے، تو گڑا مخبر مخبرے، غدار غدارے، کریکٹر لیس مردم کریکٹر لیسے۔ اے چیزانا گیشینگ ءِ ضرورت ہے۔ اے چیز کنٹرول کرتا ہے ما بلے تحریک ءَ گیشتر بالکل ٹھیک زانے ہے۔ عمران صاحب، ہاں، باز ایشانی وجہ یک ایشی کہ ما گیشتر ویژنری نہ ایں، اکثر ما ریئیکشنری آں، ما ریئیکٹ جلدی کناں رو آداں۔ اور حالاتانی تہ تو بچہ باز تو ہمیں درینانی من گپاں، آزادی پسند یا کہ پارلیمنٹرین یا کہ عام ادب و ایشا، تو ہمیں مکران ءِ تہ ءَ تو مذہبی، فرض کن مولانا ہدایت الرحمانی وڑیں واقعہ، چنچو ریئیکشنری واقعہ بوتاں، گپ بوتاں، چے چی بو۔ بلے تئی جند ءَ را وتی پلان ءِ سر کار کنگ ءَ، گڑا ترا اے کسانیں کسانیں چیز ترا افیکٹ نہ کناں، اثر دور نہ دیاں۔ بلے ما نشتگاں وت ہچ نہ کنگ ءَ، کسے کارے کاں، ما ریئیکشنری ہما چیز ءَ وپد بے حال ما برن دیما۔ راست، بالکل ہمے چیزے کم ایشی دیما براں، اگر تئی کرا ٹائم استے، اے انتہائی جوان ہے تو چے اثر کو ایشی ءَ۔ لیک کنگ ءَ ویژن، لیک کنگ ءَ ویژن۔ ما دعویٰ نہ کنگ ءَ، اگر ما دعویٰ پکرتیں تو ما گڑا سوال ایری نہ کتگ ءَ۔ ما گوشاں ما سکگ ءِ خاطرا، قوم ءِ راج ءِ خاطرا کہ کسے چیزانا اسپیشلی پچر پارٹی ءَ من ساری ءَ گوشت کہ is the alternate of the state۔ بالکل۔ الٹرنیٹ آف the state تو آئی ریسپانسبلٹیز چی ہاں۔ ہاں، تو آ ذمہ دار پارٹی ءَ ہما چیزے چیزانا محسوس پکا، پہ سنبھالی تے، پہ سمجھی تے اور قوما راجا بگوشی تے۔ آ ٹائما ہمے مولانا ہدایت الرحمن ءِ مسئلہ بو، منا پرسنلی ہچ چیز نیستے۔ من دیست باز جوانیں جوانیں شریں مردمان آرٹیکل لکھے، ٹویٹ کو، انڈورس کو۔ زانے ویژن ءِ کہ کمی مینٹلٹی چے؟ ہما یہ جی دشمن ءِ دشمن منی سنگت ہے۔ بھئی باندا دوئے سنگت بوتا گڑا چون بی یکے۔ اور ایک کجام اپروچ ہے کہ آ سمجھگا ہے کہ ہر کس احتجاجی چیزیں روڈے سرا کا، آ پاکستان خلاف ہے، لہذا من آئی واہ واہ کنی۔ سر، اے ہچ ویژن ءِ چیزے نہ۔ من ہما ٹائم ءَ سنگتان گوشت کہ بھئی ٹھیک ہے، ہدایت الرحمن چک ویژنری مردمے بہ بی، بلے آ کہ آ گپاں جنگ ءَ، آ گراؤنڈ ءِ توکا ریئلٹی ءَ فشرنگ، الیگل ہما فشنگ ءِ گپا جنگ ءَ، اسمگلنگ ءِ گپا جنگ ءَ، مردم گژنا چہ مرگ ءَ، آپ نئے، بجلی نئے، گیس نئے، پورا مکران ءَ نئے، بارڈر ٹریڈ ءَ نئے لگائے۔ آئی گپ بالکل راست آں، لیکن گوشوک کہ کجام پلیٹ فارم ءَ چہ تعلق داری؟ تو گوشے من نیشنلسٹ ہوں، من لبرل ہوں، من فنڈامنٹلزم ءِ خلاف ہوں۔ اچھا، یک اے چیز۔ دومی ہمیشہ وت تعریف کو، ہمیں درستیں کہ پدا وت بیانانی یوٹرن سو۔ جی، جی، جی۔ آرٹیکل لکھے، ٹرانسلیٹ کنگ بوت آرٹیکل، شر شر مردم ٹویٹ کنگ بوتا، ٹویٹ جی، جی۔ کرتش من گوشت، من ایک ٹویٹر اسپیس ءِ توکا پدا گوشت کہ من گو پچار، اے چک ویژن بہ بی، چیز بہ بی، بلے جماعت اسلامی مردم ایک ملا ہے۔ گوشی شما عجیب گپ جنے۔ ہر کس کہ شر کارے کہ شما رکاوٹ ہے۔ من گو پچار من رکاوٹ نہ ہوں۔ آئی دو سے انچے اسٹیٹمنٹ داتا۔ اچھا، اسٹیٹ آلریڈی گوشگا ہے کہ جی ملا او دا جماعت بھی استے، فلانا استے، نہ نیشنلزم ہے، نہ سوشلزم ہے، نہ کمیونزم ہے، نہ لیفٹ مردم ہے۔ یک تو آ رائٹ مردم ہے، دومی ملا ہے، سیمی جماعت اسلامی مردم ہے۔ بترس ہما روچ آ چہ کہ آئی دو سے انچے اسٹیٹمنٹ اتکگاں کہ آ پدا گوشی بی ایس او سرا بین بہ بی، آ پدا گوشی کہ بلوچ بچک انچو کہ خارانا بو، مستونگا بو، جی کلین شیو مکناں، فتوا اتک، پمفلٹ تقسیم بو، جی فرینچ کٹ مکناں۔ اچھا جی، حجامانا پمفلٹ دیگ بو، کسے اگر تو ریش ساتے ترا ما سزا دیاں۔ اچھا، جن آدم ہم غیر محرم، محرم گوما ڈنا بغیر پردہ چہ در میتے، انو 2022 ءَ بلوچستان حکومت۔ جی، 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 بالکل۔ من گو کہ اے دیما اے وڑی چیز کنا، بترس ہما روچ آ چے۔ تو فردر ایشے کہ تو اے چیزانا بیا ڈیبیٹ پکا، ڈسکشن پکا، ما تیار من گو کہ 2006 ءَ چہ آنورڈ چے تو مذہبی کہ ہما ایکسٹریمزم ءِ گوما فیس بھی کرتا اور مقابلہ کرتگے، سیاسی شعور بلوچ ءَ را داتگے۔ بلوچ ءَ اگہ یک چیزے رکارین، رکتا اور بچارینتا، صرف اور صرف ہمے تئی اسٹرگل ہے، آئی ءَ ما ہچ انکار کنگا نہ۔ لیکن ڈاسپرا ءِ توکا ہما پولیٹیکل پارٹیز کہ آ سرفیس ءَ ہاں غیر پارلیمانی پولیٹکس کنگا ہاں، چکا تنظیم ءَ، چکا پارٹی ءَ، چکا لیڈرشپ ءَ، ما چون سلیکٹ بکناں کہ کجام صحیح ہے، کجام غلط ہے، یک اے چیز۔ ہاں، پدا ہما گپ کہتے، انچو کہ لینن ءَ بھی گرتا کہ جی تو فرنٹ ءِ نیمگا نہ، آئیڈیالوجی یکے، لیکن قبائلی اور غیر قبائلی بنیادا آ تو رندے یک اسٹیجے۔ وہدے کہ تئی ریولوشن کامیاب بی، پدا تو سیول وارے نیمگا رہے اور بالکل رہے۔ پدا تو سردار خلاف گپ بجا، تو خلاف گپ بجا، ملا خلاف گپ بجا، آ اسٹیج چونے آ کہتے۔ نو آ روچا بھی ہمیں چیز جست کنگ بو، آ روچا چون کہ رنگ چو ڈیفرنٹ ہے، کہ فیمیل آنی گوما اے چیز چیا بوگا ہیں۔ اچھا، پریکاشنز بھی استا، بلے آئی شری بھی چے ہے۔ فردر، بلوچ سوسائٹی ءَ چہ جینڈر ڈسکریمنیشن ءِ تحریک ءَ ختم کو۔ بلوچ فیمیل لیڈرشپ ءِ مطابق ءَ دیما اتک ءُ چست بھی ہمے خاطر ءَ کنگ بوگ ءَ کہ ہر احتجاج، تحریک، ڈیمونسٹریشن، گون اے موومنٹ ءَ تو ادا سرفیس ءَ، گراؤنڈ ءَ، روڈانی سرا تو آ چلائینگ ءَ ایں۔ اے چیز چون قابل برداشت ہے؟ اصل وجہ دگہ بازیں وجوہاتاں چہ اے ہے۔ فردر اے تحریک ءَ مارا چے دات؟ ہما موروثی سیاست یا انچو کہ گوشگاں وت سرداری اور قبائلی سیاست، مذہبی سیاست، اے تحریک ءَ مارا کریمہ دات۔ آئی ءَ جینڈر ڈسکریمنیشن ختم کو، بلوچان آئی ءَ لیڈر اون کو وداؤٹ آسکنگ کہ میل ہے، فیمیل ہے۔ مذہبی پریکٹسانی نیمگا کائے، ہما کہ کل کن لاشارا، جنی آدم تو جنازہ گون نہ با، تدفین ٹیم گون نہ با، گسا چہ در نہ آہاں۔ اے تحریک ءَ ترا اے چیز دات کہ آئی لاش یا ہوشاپ ءِ بازیں لاش ات، ادا کوئٹہ ءَ اتکا۔ جنکان وتی کوپگانی سرا ایر کو، بچک پشتا چہ گون ات، فرق ختم بو کہ میل ءِ، فیمیل ءِ، جنک تئی دیما اتکا، اے سیولائزڈ بوگ ءِ تئی نشانی۔ پدا بھی من گو کہ تو پروسیس ءِ توکا ئے، بھئی تو سیولائزیشن ءِ نیمگا روگ ءَ ئے۔ یک اسٹیج پہ تو دیما شتگ ئے۔ فردر سینئر وکیلان ادا مارا گوشت کہ یک ٹیمے آ 70s اور 80s آ بار رومانی توک مکا، آ ٹیم ءَ پنجابی وکیل زیادہ بوتگا۔ بلوچ ءِ کہ یا لوکل مردمے بار روم ءَ نندگ ءَ اتکا، ایشان گوشتا، ہاں جی جاہل، تم اور وکیل بنو گے، تمہارا پڑھائی سے، وکالت سے کیا تعلق ہے؟ جاؤ بکریاں چراؤ، جاؤ تم جنگ کرو۔ مرچی بلوچ کہتے آ پاد کا ہاں، اے تحریک ءِ مرہون منت ہے۔ مرچی ما وکالت کنگا ہاں، ما بلوچ ججاں جاب گرگا ہاں، بیوروکریسی ءِ توکا ہاں، یونیورسٹیزانی توکا ہاں، تحریک ءِ مرہون منت ہے، نہ تو ایشان مارا سویپر بھی نہ بنائینتگاں، چونکہ ایشان بنگالیانی بارے ءَ گوشت۔ ایشانی لوٹ ہمیش ہیں، مزاج ہمیش ہیں کہ ما ڈاکٹر ہیں، دریں پیکج، ادارہ پیکج دریں ایش آئی پازیٹیو چیز ہے، لیکن عرض ایش ہے کہ صرف اور صرف تو اوور آل تئی گوشگ ءَ من پولیٹکس کناں، پارلیمانی یا غیر پارلیمانی، اور پارٹی ءِ، تنظیم ءِ، انٹلیکچوئل ءِ، شاعر ءِ، ادیب ءِ، جرنلسٹ ءِ، اول تو چے بی؟ واقعہ بو، لاش چوکا کاہاں، نو سجے ایکٹیو آں۔ بھئی ویژن، تجزیہ کجائیں، پروگرام کجائیں؟ دومی سجے ملیٹنٹس کہ استم ءِ، اسٹرگل کہ استے، آ یک کارے کا، واقعہ چیزے کا، نو پدا لگتگ گانا یات، شعر یات، آرٹیکل یات۔ من گوشگاں کہ اے پریکٹس چینج بہ بی۔ آ پڑا ہمائی ءَ ترا بچارینتا تو اودا بالکل مضبوط ہے۔ اے چیز آلریڈی گوشتا، پدا گوشی جی نا، تو نقصان دہ گپاں، تکلیف دہ گپاں، فلانا بھائی، من نزاناں، منی گپ غلط ہے، منی تجزیہ غلط ہے، تو وتی جاگہ بزاں کہ تو صحیح ہے، تو مضبوط ہے۔ آ دگہ چیزاں تو چون کنے؟ دنیا ہمے چیزاں نہ منی۔ آ روچا سنگتے یک، زی پہری بھی یک جاگہ ہم اشی سرا میں جوانی ڈسکشنی بوئے دا۔ میں دا یقین کن نندہ بجائے زر کمائنگے، وکالت کنگے، دگہ چیزے میں درد تکلیف بھی ہمیں چیزے کہ قوم، راج، اے سماجی بیماریاں چے، غلامیاں چے چون در بیتے۔ ہر جاگہ من نندہ میں گپ ہمیشہ نوں من تو نشتگاں، بعد گڑا دگہ چیزے پکڑتے نہیں۔ لیکن صرف ہمیں وجہ چے کہ میں قوم سماجی طور پہ بیمار کنگ بوتا، تو اے بیماری ڈائگنوز کنگ، علاج باز جوانیں مردم باز جوان کنگا ہاں، لیکن تو یک پڑے آ، ہما پڑا تئی مخالفا داشتا، تئی دشمنا داشتا، مرچی آ ڈیفالٹ کنگا ایں، I am F ءَ چہ قرض زورگا ایں، مرچی اگر آ پنڈگا ایں، بالکل اگر 100% نہ تو 50% تئی تحریک بدولت ایں کہ آ ایک کولیپس کنگا ایں، آ دیوالیہ بنگا ایں، آ سجے چیز وتی جاگہ۔ لیکن ہر سنگتے گوشگا کہ جی، چونکہ ما ہر جاگہ رواں فورمان انٹرنیشنل، تو مارا گوشگ کہ جی، اے تو سوشل ایکٹیوسٹ نہ آں، اے تو خبر نہ ملیٹنٹ آں، فلانا، مئے گپ گوش دارگ نہ بی۔ نو طالبان ہمے ویکس ایکسپٹ کاں۔ کردانی ملیٹنٹس چکر ڈنا یورپ، امریکہ، کینیڈا، برطانیہ نشتگاں، سوئٹزرلینڈ ء دگہ ملکانی توکا آہانا ایکسپٹ کناں۔ سیرینز دگہ بازینان ایکسپٹ کناں۔ بلوچ ء خاطر گڑا پرچا اے گپا را گوشاں؟ ایشی مطلب ہے مئے ڈپلومیسی کمزورے، مئے ڈپلومیسی توکا نزوری استے، دگہ ہچ چیز نیستے۔ وقاص گورا یا اودا نشتہ چون اے گپ جاں؟ دگہ چکہ یوٹیوبر ایشانی استا۔ مئے بارے کدے عمران صاحب، ایو ہمیں ایتھکس، ایجوکیشن و ایتھکس سر گوشن نا، مائنر رول آف لائف کہ تو چو زندگی چون کنے۔ یک پارٹی بھی، ادارہ بھی، تنظیم بھی، جدوجہد بھی، آئی بھی وتی رولز ہیں، ایتھکس ہیں، اکیڈمی بھی، ہنچو کہ دنیا ہے وتی ہاں۔ تو دنیا ء تھا ایز اے قوم وتر چون منارین، ایز اے نیشن تو کائے، مطلب ترا یک بریشی تر دنیا ء تھا تو ایکسپٹ بہ بے ایز اے ہما چیزا کہ تو تر لوٹے، تو تر منارینگ ضروری ہیں، ہما لیول ء بیا ہے، ہما راہ و رہبنداں بزان ہے، ہما ایتھکساں بزان ہے نا۔ عرض کنگا کہ من اے نہ گوشگا کہ فلی چیز اپلیکیبل ہاں۔ فلی اپلیکیبل نہ با، سکگ ء خاطر من مثال چونکہ مئے وتی کرا اگر لٹریچر ببوتینے، بجائے چے گویرا ء ما گڑا بالاچ مری ء مثال داتگ۔ نہ، ہمے لہتے چیز نہ، بچت جاگہ نو چے گویری ء اپلائی کنگ، او۔ جی، جی۔ مئے کرا لٹریچر ببوتینے، گڑا لینن، مارکس، اینگلز ء بجائے ما گڑا نواب خیر بخش مری صاحب ء، اکبر خان بگٹی ء، عطا اللہ خان مینگل ء ما مثال داتگ۔ دگہ چوشیں بازیں چیز استے، فیڈرل کاسٹ لٹریچر ء کمی ء کہ گڑا ما اودا چہ مثال زوراں۔ نو وائی نیشنز فیل آت، آئی ء پورا ہائپ کریٹ کو۔ یک تو کلیشز آف سیولائزیشن۔ آئی چیپٹر 5 ء تو بوانے، آ مرچی کہ بلوچستان ء ہر چیز بوگا ہیں، بلوچ تئی اسٹرگل کجا اوشتاتا، پورا آئی چیپٹر 5 ہمیں چیزاں باقاعدہ ڈسکس کنگا کہ غیر حال لکھتا۔ ما آئی ء بالکل بے حال کو۔ یا پدا دی نائن لائیوز آف پاکستان ء توکا ڈیکلین واش باقاعدہ یک چیپٹر ء نواب اکبر خان بگٹی صاحب ء سرا، ڈیرہ بگٹی ء سرا موجودہ اسٹرگل ء سرا ہیں۔ آئی توکا چے گوشگا ہیں اور پاکستان ء بارے ء چے گوشگا ہیں۔ باقاعدہ ایونٹس آئی ء گوشتا۔ فردر، وائی نیشنز فیل ء توکا دوئیں کورین و جرمنانی مثال دیگا ہیں۔ اچھا، آ یک شریں مثالے داں چے ہے، سوڈان ء۔ آ گوشی کہ، سوری، سوڈان نہ، زمبابوے۔ آ گوشی بھی زمبابوے ہما رابرٹ موگامبے کہ ہمیں ادا گوشن کہ سردار نواب یا اللہ عزت داتا یا خامخا تنقید کا۔ گوشی کہ آئی اسٹیٹ بینک ء آیا ہما قسمے کہ انعام در کا ہاں، قرآن اندازی بنیاد ملی تے۔ اسٹیٹ بینک ء وتی پریزیڈنٹ ء کال کا کہ اگر منی نام ء اے انعام نہ آت، ترا من سزا دیں۔ کاٹ کنی ترا، بالکل تئی گردن ء بری۔ دومی روچا کہ انعام آئی نام ء کئیت، مردم گوشے پچار، اللہ آئی صدر بھی بنائینتا، انعام داتا، بخت آئی۔ ادا بھی ہچ، بھئی تو کدی اس کا گوشے بخت چے ہے یا تقدیر چے ہے؟ اسٹرگل توکا جدید دورا من مثال دیاں۔ ادا ایشان پدا ہما کالونیل اثراتا۔ ٹھیکیدار، بیوروکریٹ ایشی کرپشن کا پول آئی مثل کہ بنائینگ ء۔ پول کپی دومی روچا گوشی کہ بدقسمتی ء چہ کپتا۔ بابا، بدقسمتی ء چہ نہ، کرپشن ء چہ کپتا۔ ہاسپٹل ء انچو کرپشن ء شکار بھی۔ یا اسمبلی ء توکا میں اکثر سیاست دان چے گوشاں، بدبختی ء گوما بلوچ ء گوما اے وڑ بو۔ بدبختی نہ، ویژن ء نہ بوگ، میکانزم ء نہ بوگ، لیڈرشپ ء نہ بوگ، انٹلیکچوئل پارٹی تنظیم ء نہ بوگ، چہ اے چیزا را بہ من۔ نوں اسٹارٹ اپ نیشن موجود ہے کہ اسرائیل ء، ماڈرن اسرائیل ء یا جیوز ء، اے حد اسکا کہ سر بوتگ آہانی سرا ء چہ آہان چون پریکٹس کو، چو تیاری کو، انٹلیکچوئل، بزنس مین، جرنلسٹ، پولیٹیشن۔ مطلب ڈیوڈ بن گورین ء آ جیوزانی اور اسرائیل ء فادر گوشگ بیت۔ آ 1948 ء چہ پیش سرا باقاعدہ ملیٹنسی ء تنظیم ء سربراہ بوتا۔ آئی ء اسٹرگل شروع کرتا، قوم ء راج ء زر چون جمع کرتا، پارٹی داتا، تنظیم داتا۔ اچھا، پدا آئی چہ ہے شیمون پیرس کہ پریزیڈنٹ بوتا، پرائم منسٹر بوتا، آ ٹائما 1948 ء چہ پیش سرا اسٹوڈنٹ ونگ ء بوتا۔ اچھا، اولی کہ کیبنٹ بنتا اسرائیل ء، اولی کہ پریزیڈنٹ ء آ بنی، ہمیں ڈیوڈ بن گورین ء۔ اودا بھی اعتراض بھی کہ جی شمون پیرس ء، شمون پیرس پدا ماڈرن اسرائیل ء بانی ء۔ آ تو چونے آئی بانی ء فادر گوشگ بیتے، اے ماڈرن اسرائیل ء کہ عربانی گوما جنگ کو پالیسی شمون پیرس ء ہا، پدا اکانومیکلی، سوشلی، اور وتی آرمی ءَ چون اسٹرینتھن کو، سجے شمون پیرس ءِ تہا پریزیڈنٹ بوتا، پرائم منسٹر بوتا، وزیر خارجہ بوتا، وزیر داخلہ بوتا۔ مردمان اعتراض کو شمون پیرس ءِ سرا کہ جی، اے تو ملیٹنسی ءَ گون نہ بوتا، لہذا ایشی ءَ تو چون عہدہ دئے؟ جی بچار، نوں من نیشنل بلڈنگ ءِ نیمگ ءَ روگ ءَ ہاں۔ آ باقاعدہ جنگ ءَ گون نہ بوتا، پولیٹکس ءَ گون بوتا، سیکریفائسز استاں، اور یک تیاریں جوانیں مردمے، کردار والا مردمے، نہ مخبرے، نہ دلالے، نہ ٹاؤٹے، یک اے۔ فردر ءَ یک شریں گپے گوشی کہرا، ہمے ڈیوڈ بن گورین شمون پیرس ءَ گوشی، زانے لینن اور ٹراٹسکی ءِ توکا فرق چے بوتا؟ چے بوتا؟ فرق اے بوتا کہ لینن ءِ توکا ڈیسیژن پاور بوتا، ویژن بوتا، ٹراٹسکی ءِ توکا ویژن اور ڈیسیژن پاور نہ بوتا۔ تو لینن چون مو، تاریخ آئی ءَ چون یاد کا، ٹراٹسکی چون مو، تاریخ آئی ءَ چون یاد کا۔ قربانیز، قربانیانی پدا ردی۔ فردر ہمے الیکٹریکل کار موجودہ، ہائیبریڈ انوینشنز اور چیزانی گوشگا کہ جی کسانے مئے زمینے، مئے پاپولیشن باز کسانے، مارا ہم بارڈر ہچ نیستے، یعنی چکا کہ ہمسایہ مئے خلاف آں۔ آئی باوجود ما وتی تیاری چون کرتا، ما وتی نیشن بلڈنگ چون کرتا، قوم ءَ راج ءَ چون ما سنبھالتا۔ مطلب جیوزانی تکلیف عمر مارا چہ زیادہ ہے بلوچان چہ۔ مارا 48 ءَ چہ پیشترا یک اسٹیٹے بوتا، 1664 آئی ءَ چہ پیشترا اگر رہے میرو خان، تو چکا سال اسٹیٹ مالک بوتگے۔ لیکن آ 2-3 ہزار رندا چون اتکا، پدا زمین گپتا۔ تو چون چارے اوورآل دنیا تا مستریں جنگ کہ استیں، ما آئیڈیاز آنی ہیں، مستریں جنگ دماغ ءِ گیں، ہر کسی دماغ پاورفل ہیں، طاقت ہمائی، دولت ہمائی، شہرت ہمائی۔ تو یہودیاں کہ تو چارے، یعنی تو یہودیانی واحد منی خیال ہے، یہ قوم یہودی کہ یعنی مذہب اور قوم یکین ہے نا، کس یہ یہودی شمولیت کرت نہ کن، چونکہ بلوچ کس بوت نہ کن، آئیں وتی قوم ءَ را ہمے لیول تک آرتگ۔ پہ دنیا ءَ تو چارے کہ تو انو فرض کن خضدار نشتگے، پنجگور نشتگے، تو اودا بھی ہمیں ملٹی نیشنل کمپنیانی چیزاں زورے، اودا بھی تو ایشاں فائنانشل کمک کنگ ءَ نا، یعنی بزنس انچو تالان ہے۔ نو اے حوالے ءَ خیر گپ باز بوتاں، 2 گھنٹہ پورا بو، وشیں ڈسکشن بو، گپ بو۔ نو چہ تو بعد میں چاروک نہ چارنت کہ زیادہ انٹرنیٹ چونا نہیں ڈیٹا۔ جی ہاں۔ وش بوت، جوانیں ڈسکشن بو، بس ہمدا آسری کناں مرچی تک دیمتر ڈسکشن ءَ دگہ مراگشے ءَ۔ کوشش ہے کہ مئے کہ مسئلہ ہاں، جیڑہ ہاں، ہمیں چیزاں سمجھگ، حل درگیجگ ءِ کوشش ہے، تاکہ ہمیں کہ مئے لیڈراں، مئے تنظیماں، مئے پارٹیاں، مئے سر و چماں، صرف ما اے گوشگ لوٹاں کہ ما ادا ہاں، بچار، یک چیزے ما محسوس کو کہ ڈائسپورا باز چیزاں تو کچھ کنیکٹ نہیں، انفارمیشن آ حسابا نہ داری، فرسٹ ہینڈ انفارمیشن۔ تو بس ما صرف شمارا گوشگا ہاں کہ ادا اے چیز بوگا ہاں، ادا اے ایشوز است۔ دگہ ما چون گوشگ کہ شما ناکام بہ بئے، ما چون شمئے لیگ پلنگا کناں، ما چون اے چیزا چہ وش باں کہ ما ہمے گپا را عرض کو کہ آزادی برسی، کجام بدبختے گوشی کہ منا مرسی؟ کجام بدبختے کہ شہیدانا اجتماعی قبرانا ڈسون کنتے؟ کجام بدبختے کہ مرچی بلوچ جدین آدمانی یک کسے مزنے کہ کنٹریبیوشن آئی ءَ نہ منیتے یا گوشی جی نقصان دہ ہاں۔ بازیں نوکیں مثال موجودہ دورا بلوچ ءَ وتی خاطر بنائینتا، وتی ہسٹری ءَ ری رائٹ کرتا، وتی مخالف ءَ را داتگے، دنیا ءَ را بھی داتگے نوکیں شریں مثال۔ مرچی کہ اسٹیٹ تئی مخالف ایک ریئیکشنری ہے، ہما گوشن اردو حواس باخت ہے، اصلا صرف اور صرف حواس باخت ہے کہ ما انچو ہما گنوک کہ وڑا ادا بجنا، آدا بجنا، ادا زخمی بکنا، آدا زخمی بکنا، منا یا تو چیزے برسی، یا تو ایشے کہ ما ایشانا چون ڈائیورٹ کتے کناں، ما ایشانی سفر چون دراج کتے کناں، ما ایشانا چون نقصان دات کت کناں، ما ایشانی خاطر چکا زیادہ محاذ پچ کتے کناں۔ بوت کا ما ادا مطلب ڈیبیٹ ڈسکشن تو من اکثر گوشت کہ ساریا ما کورٹانی توکا بوتگاں، ما بارومانی توکا بوتگاں، پنجابی اکثر عام بھی گوشتا، جان بوجھ کے گوشتا کہ جی، شما تو قبائلی ہے، جاہل ہے، سردار شمارا ترقی ءَ نہ۔ مزید کمو دیما شتگ ء گوشت، پنچ مردم ء، 10 مردم ء، زی باندا ختم با، پوشی ختم با، پرپوشی ختم با۔ نوں آ گوشگ ء کہ واقعی ایشانی تحریک ہستے، واقعی آئیڈیالوجی ہستے، واقعی شعوری بنیاد ء، قومی بنیاد ء یک اسٹرگل کنگ ء ہاں۔ منی مثالے، مئے 50 پارٹی ہاں، 50 تنظیم ہاں، 50 لیڈر ہاں، ما چک ء چمان ء پچ بکناں، آ نزاں، عمران ء گپ نہ جاں، شمس ء گپ نہ جاں، دگہ کسے ء گپ ء را نہ جاں، تاج نہ جنتے، عبداللہ عباس نہ جنتے۔ چون ایکسپیکٹ کنے کہ آ چیز ءَ را نہ زان؟ آ بالکل زان۔ آ گڑا ہما حساب ءَ پر تو اسٹریٹجی ءَ بنائینی، ہما حساب ءَ ترا نقصان دئیگ ءِ کوشش کن، ہما ترا حساب ءَ ترا تو آلریڈی ولنریبل ئے۔ ما اے ضرور گوشگ ءَ آں کہ چر، مطلب، 21ویں صدی، 21ویں کرن ءَ اور 2023 ءَ ما کمزور آں، اسٹرگل کنگ ءَ آں، لیکن قوم ءُ راجے ہست آں، تو ما ہمے دنیا ءِ حصہ آں۔ بازی چیز مئے بالکل آ حساب ءَ کمپیئر کت نہ کن، بازی چیز مئے گوما گون نہ ایں، لیکن ما اے دور ءِ حصہ آں، ما اے دنیا ءِ حصہ آں، تو ما ترا کٹ آف کت نہ کناں۔ آ چیز تو گین کرتگے، بالکل اسٹرگل ہمے چیز ءِ نام ءَ، ویل اینڈ گڈ۔ لیکن اگر جاگہ لیکوناز ہستاں، کمزوری ہستاں، باز چیز شتر بوت کت کو، ما اگر ڈیبیٹ کنگ ءَ ہاں، ڈسکشن کنگ ءَ ہاں، صرف اور صرف آ چیز ءِ سرا۔ تو اگر چمان بند کنے تو گوشے آ نزاں کہ منی 10 پارٹی آں، منی 20 پارٹی آں، منی 30 پارٹی آں، ایشانی اے وڑ لیڈرشپ ءَ یا ڈائسپورا یک دومی ءَ نہ منی یا سوشل میڈیا تو لکھے، پدا گوشی جی نہ تو اے گپاں مجا۔ من نہ گوشتا تو لکھتا، من اودا نہ ہوں، من نزاناں۔ من ترا صرف اے چیز گوشگا ہوں کہ اگر عمران تو گوشگا ہیں کہ یک گپ نقصان دہ، بالکل ٹھیک ہے، عمران منیتے، تئی بھی پنچ گپ گڑا نقصان دیاں، ترا نقصان دیاں۔ من پارٹی نہ ہوں، من تنظیم نہ ہوں، من لیڈر نہ ہوں، تئی بھی یک ٹویٹ گڑا چک نقصان داں۔ مرچی من دیست ٹویٹر ءَ جنگ اختلافی کمپین ہے، آئی ءَ نہ گندی، آئی ءَ دنیا نہ گندگ ءَ۔ تو صرف اے چیز عرض کنگ ءَ ہوں، ادروائز قوم ہمیشہ، راج ہمیشہ، ما ضرور سیاسی اسٹوڈنٹ ورکر بوتگاں، بی ایس او پیداوار بوتگاں، ما کم از کم اولی سپاہی نہ بوتاں، آخری سپاہی ضرور باں۔ ضرور، ہر یک یاری بلوچ سپاہی نے، سپاہی ہست۔ جی، منتوار آں کہ مئے گپ ہمدا آسر کناں۔ جی، شرف مند، مروچی ما وتی پوڈکاسٹ ہمدا آسر کناں تاکہ دیمترے یک پوڈکاسٹ یا گوں دگہ سرحالے کایاں، یک مرچی تاکہ دیم ءَ رکشہ زندمان وش با۔